네.
Yeah.
በስብሐት ንጉሥ የዋላጅ ሚካኤል መልአክ ሰአል ወሰሪያነ ወበእንተ ነፍሰ ኩልነ መላእክት ሰምሮ መላከ ኪዳኖ ለክርስቶስ ሰማይ ዘሃሎ ሰላም ለክሙ ማህበረ መላእክት ጉሃን ሰላም ለክሙ ማህበረ ነቢያት ቅዱሳን ሰላም ለክሙ ማህበረ ሐዋርያት ፍኑዋን ሰላም ለክሙ ማህበረ ሰማዕታት ወጻድቃን ሰላም ለክሙ ማህበረ ሥላሴ ክቡራን ወሰላም ለማርያም ዘሳክራን ማህበረ መላእክት ወሰራየ ክርስቶስ ሰላም ለክሙ ሰላም ለአብ ወለወልድ ቃሉ ወለመንፈስ ቅዱስ ሰላም ዘአካሎ ለማርያም ሰላም በዛተበስባተሉ ሰላም ለመላእክት ወለማህበረ ኩሉ ጽሑፋነ ወስመ ሰማይ ላይሉ ሰላም ለአብ ገባሬ ኩሉ ዓለም ለወልድ ሰላም ወለመንፈስ ቅዱስ ለማርያም ሰላም ወለመላእክት ሰላም ሰላም ለነቢያት ወለሐዋርያት ሰላም ለሰማዕታት ሰላም ወለጻድቃን ሰላም ለአብ ዘእምቅድመ ዓለም ነጋሲ ለወልድ ሰላም ሥጋ ማርያም ነባሲ ወለመንፈስ ቅዱስ ሰላም ኃጢአት ዓለም ለምዛሴ ኃይል የሥላሴ ብእክም እለ ማጽፋር ኢትሌለዩ ለቤትክሙ ሥላሴ ዘይሃልቅ
Yeah.
ይኰትዎ መላእክት ለዘተ ወልደ እማርያም ቅድስት ድንግል ዮም ሰማያዊ በጎል ሰከብ
ዘይሬዮም
ዮም ሰማያዊ እምቅድስት ድንግል ዮም ሰማያዊ በጎ ዮም ሰማያዊ በጎንሰከ እምቅድስት ዮም ሰማያዊ በጎንሰከ ለዘይተው ዘይርዮም ቅድመ ዮም መላእክተ ሰማይ ዋግብር መላእክተ ሰማይ ገብርኤል ሱራፌል ወኪሩቤል ዑራኤል ወሩፋኤል ሶርያል አፍኒን ወራጉኤል ወሳቁኤል ወሰላም ለቅዳሴክም ትጉሃነ ሰማይ ዝክሩነ በጸሎትክሙ አምላክም ሚካኤል ወገብርኤል ሱራፌል ወኪሩቤል ዑራኤል ወሩፋኤል ሶርያል ወፋኒል አፍኒን ወራጉኤል ወሳቁኤል ሊቃናተ ሰማያዊ በእንተ በጎ ተብዋ ለዛቴ ያጽእ አምላክሙ ሚካኤል ወገብርኤል ሱራፌል ወኪሩቤል ዑራኤል አፍኒን ወራጉኤል ወሰላም ለከናፍሪክም ከመ ትቀቡነ ተማኅፀነ ክርስቶስ በደሙ ሚካኤል ወገብርኤል ሱራፌል
ኪሩቤል እለትሴብሕ መላእክተ ሰማይ ሳሉ ለነ አስተምር ቅድመ መንበሩ ለእግዚእነ መለከ ሊቀ መላእክት ሚካኤል ወዲበ ሰናይቲከ ያዲ ለሰብሳይ አሐዱ መላዩ ወለቃል ኢየሱስ ዲበይብ ከመትት እንተ ሥጋው ነበልባል ሰነከል ሰላም ለከ ንስረ እሳት ዘራማ ማህሌታይ ሚካኤል ማርኢረ ዜማ ረድኤትከ ይቤነሲማ ወስማ መራደነሽ ግድማ ሰላም ለሚካኤል ዘነድ ዙራው ይትካን ወተው በስማይ እምቅዱሳን አሐዱ ለምለዕተ ነጎድጓደ ስብሐት ግሩመ ምስጉናው ሰላም ለልሳንከ መዝሙረ ቅዳሴ ዘነበልባለ ወለድምፀ ቃለ ካዋት ከነ መንግሥቱ ሞገሰ ክብሩ ሚካኤል ለተላፊኖስ ባይ ዘይትመሰለከ በለባቲታ እዝከ ድንግል የጥን ዝክረ ውዳሴሆሙ ለነቢያት ወሐዋርያት ለጻድቃን ላይላ ለላይ ዘራማ ኃይላ ለልደተጸጋ ሙር ወልዳነ ነውየጥን ዝክረ ወድሶታ ለመንፈሳዊ ትርክ ዘመናሉ ከናዝሬ ይወላዴ ተሰረ አይጸና እሳት ኮሬብ ያዋያነት ወላ ዘነች እግዝእትየ ማርያም ይገብዝምዝቢት እምጽርሐ አርያም ዘላይሉ ወምሽሩ በርትዊ እሳት አውራዋ ምሰለተ ጾር ዘይሰወር መለኮት አገር ዘይትገመር እሳተ እንተ አስዮ ለእግዚአብሔር አሃተ በእንተ ኩሉ ዘገብረ ሊተ ረሲ ነሞ አዝሙረ ግብተ ማርያም ግዝእሳት ድረጻ ልሳኖ ቤት ሰላም ለአፎች አፈ በረከት ሩ አንቀጸ ቅዱስ መጽሐፍ አማይ ጽንኒ ማርያም በኪዳንቹ በግልመድጂ ወመላይቴዎ አመስር ወልሳን ይመጠር ወይሃማ ሰላም ለዝክረ ስምጅ ዘመንክር ጣዕሞ ለወልድኪ አምሳለ መሰረተ ሕይወት ማርያም ወተመድኃኒት ዘቀዲሙ ቲያቲ ሰማይ በፈጠረ ለቤዛነ እግዚአብሔር ይትባረክ ወይትዓቆት ስሙ ሰላም ለልደትከ ኦ አማኑኤል ዘቀዳሚ ወዘዳሃሪ ቡልየሞ ኢየሱስ ክርስቶስ ዛብቃልፎ ከድንግል ወፎ እንዘ አምላክ ዘከ እፎ
ሰላም
በአጽርዕት ተጠብለለ ውስተ ማኅፀነ ድንግል ሀደር እፎተ ሴሰየ ሀሊበ ከመ ሕፃናት
ሰከበ በአጽርክት ተጠለለ አደረ ማኅፀነ ድንግል በጎ ልሰከበ በአጽርክት ተጠብለለ አደረ ማኅፀነ ድንግል እፎ ሰየንተ እሰየ ሃሊ ኢበ ከመ ሕፃናት እፎ ተስየሰየ ተስየሰየ ሃሊበ ከመ ሕፃናት
ኢየሱስ ክርስቶስ ቤት ሌዊ ቆሪባዊ መለኮታዊ አንድ ሰማያዊ ድንግል ተወልደ ሰላም ለዝክረ ስምክ ስመ መሃላ ዘይሄሶ ዛንበረ ቅድመ እግዚአብሔር ባስረ ኢየሱስ ክርስቶስ ለዳዊት ባሬ ከርሶ አክሊለ ስምከ እንዘ ይትቀጸል እሱ አይጎረ ጸር ወረሰያሶ ሰላም ለስዕርተ ርእስክ ዘስሙር አብቋሉ ወጽፉ ቅጥቀል አርዘ ሊባኖስ አምሳለ ቆጽ ኢየሱስ ክርስቶስ ከካህናት ላይ ለሁሉ ይጸሐፍ በልሳነ ለውዳሴከ ፊደሉ ይታደግ በምንባቡ ወቃሉ ተገጽከ ሰላም ለገጽከ ሱነርያር ስቡ ወፍስቱ ከመወርዛ መግሃ ኢየሱስ ክርስቶስ ታቦተ ሕይወት ለኖ እግዚኦ ውሳቴ ማየኮነኔ አመፀ ሰላም ለቀራንብቲከ ከመ ክልኤ ክንፈችሮ ዘለይ ዘሌላ ወድራይን ትከዘረ ኢየሱስ ክርስቶስ ለመዝራዕት ላ መስተጋብ ውስተ ልብየ ማተኩሉ ወትበር ከመስጊያ ተገዳን ተጋብን ሰላም ለአጽናፌክ መሳክ ወፄና ዋናቅጽ እለ ውልዳት እማንቱ ማእከለ ክልኤ አብያ መልአከ ሕይወት ክርስቶስ አስተርየን በገጽ ናሆ ተመሰጥኩ ወተነደፍኩ በፍቅር
ሰላም ለከናፍሪክ ሞሃዛተ ከርቤ ሀዋት ዘምፄገገዳማት ኩሎ ዘጼናሆን ኢየሱስ ክርስቶስ በጋ ይሳቅሁ ከውስተ አፉየ ነቃ ገቦከ በኩናት ርጉ ሰላም ለአፉከ ለዮሐንስ ዘሰአሞ ነጻህልናሁ ወልቡ ለአይነ ፍትወትከ ሰዋድ ኢየሱስ ክርስቶስ ነፍሬዋተ ቀይመጸወኔ ማይጻብንታይቴ አርሞ ለትዕግሥትከ ከማይ ምራቆ ሰላም ለአዝናኔ አያተ አይናቅ እለተ ዘጋ በበትለ ዝጋ ወደ እስከ ስረዌን ሰማ ኢየሱስ ክርስቶስ ዘተሰመይ ከርስ የእግዚኦ ዛቴኩኔ እንበለኩነኔ ሀበኒ ስጋ መብላ ሰላም ለልሳንከ በደብረ ታቦር ዛልሆ ሰሰ ለበራናቤ እስከ ጽላለቱ በዋየ ፍቅርከ ሳቴሊና ሰላም ለቃል ከማይሰሪሆ ዘፈቶ ለፍቁር አልዓዛር ኃይለ ስልጣነ ሞትም ድህረ ሞቆ ኢየሱስ ክርስቶስ ከሰላም አባ እስየባከሰብ ለአንቀጽከ ጸገወነ ኖሮ ሰላም ለእስትንፋስከ እስትንፋስ ላይ ብምውቅ ጊዜ ፍናሰር ከነፋ ገነተ ሆርያን ደቂ ኢየሱስ ክርስቶስ ጠፈረ ሃይማኖት ወስዋከዋክገመጡ ያመሰብሱ ደመናት ማርያም ወስብ ሰላም ለጉሬቅ በዝማ ፍቅረ ሰብ አማሜስ ገዝቴ ሞትቴ ኢየሱስ ክርስቶስ መምህረ ጳውሎስ ዘብንያምን በጸጋ አልቦ አይሁድ አልቦ አረቤ ክሳድከ ገብረ መንፈስ ቅዱስ ከንያ አዳም ስና ወመንክር ላያ ኢየሱስ ክርስቶስማቲከ አዳመ ኩሎ ሰላም ለመትከፍትክ ከመ ልብሰ ክህነት ሮግዮ ጊዜ ጸአተ ፍል ዘጾረ አርዑተ መስቀል በቀር ኢየሱስ ክርስቶስ አስተዳሎከ ለርእስከ ታጸደግዮ ወኩሎ በዘይገሉ አቅደምካዮ ሰላም ለዘባንከ እመለኮቱ ዘይታር ከእንዘባፍ አሁ ይትወከፍ ጥብጣቤ ህማማት መጽቀ ጉንዳወይን ክርስቶስ ተሰውራይሱቅ በቤተ ከብካ የትቀምር ላስቃልከ ደስየንዝቅ ሰላም ለእንግዳ ገላየ ልቡና ዋይ ምህሮ ባመረ ብትወቶ ሳይልበጠ ባን ዘይሰፈ ኢየሱስ ክርስቶስ ፍሪት ወተፋቅሮ ሰበይከስ ስሊናየ ለመንድልከ ነቃዳትየ ለገብርከ ምድር ይሰሮ ሰላም ለለጽንክ መርፋቀ በረከት ወሳይ
ዛስመ ከቦቱ ወልደ ዘብዴዎስ ኢየሱስ ክርስቶስ ሃይማኖተ ወንጌል ከመ እፀሐፍ ዝብላይቱ ብዙኃተ ዋመ ሰላም ለአእዳዊት ጽቡረ እለ ገብራ በምራቀ አፉ ከቅዱስ አይንተ እውር ይፍጠራ ነገሥታት ለእንቲአከ ይጋደው ጌራ ወጠቆሙ ይፈትዋራ ሰላም ለመዛርክ ከመቀስተ ብርት ጽኑ እለያነት አጸረ አመለተ መንሱት ወፀ ኢየሱስ ክርስቶስ ጠፈረ ዛየ ምስዋ አስተያኒ ሕይወት ሰንበሌዎ ይድህንሰብ ሰላም ለኩርናከ ጉድ አንበሳ ዘቀጥቀጠ ኩሎ አርእስተ ስብሐ እንስሳ ኢየሱስ ክርስቶስ ሞገሰ ዳንኤል ነቢይ ስልጣን ተፈጸመ ጽባሕ ሰንበታት ስሳ መሳት ከታት አንበሳ ሰላም ለእመትክ መስፈርተ መዛር ወድ እስከ ጽፈ መስቀል በሀብል ሳብዋ ይሁን ኢየሱስ ክርስቶስ ምናይላ ኩሉን ሀድፈኒ በጥበብከ ተሰሞጀጋ ይሁን ናሁ ላሌ ሰላም ለእራህከ መክፈልተ ሕማማት ስቱፍ ወቅንዋቲ እየምህባ ኢየሱስ ክርስቶስ ብርሃነ ቅዱሳን ይጸነት ውስተ ከርስየ ጸዳለ ዘምጸዳል ከመጸንሶ ሰላም ለጻብእከ አጻብዓ አዳም ዘተክን ወነቀለ አጽመ በእንተ ሕይወት አለ ኢየሱስ ክርስቶስ መጥላል ከምድረ ጽዮን ገነተስ ዘደሱራጌ አሰዋ የዛጣን ኩሎሙ ለምቃራዋ ሰላም ለአጽፋረ እዴክ ዘበሪኦ ዛዳ በምግባር ወገዝለይ ተዋዳ ኢየሱስ ክርስቶስ ምስፍና ባል ወለይሁዳ ለምስራኔ አውዳ
Hey
ሰብአ ሰገል አምሃሁ አምጽኦ መድምመ ረኪቦሙ ሕፃነ ዘተወልደለን
ሰገል አንፈራ አንፈራ ሰብአ ሰገል አንፈራ አምሃ አሆሙ አምጽኡ መድምም አምሃ አሆሙ አምጽኡ መድምም
አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አምሃሆሙ አምጽኡ መድብመ አምሃሆሙ አምጽኡ መድብመ አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አምሃሆሙ አምጽኡ መድብመ አምሃሆሙ አምጽኡ መድብመ አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አምሃሆሙ አምጽኡ መድብመ አምሃሆሙ አምጽኡ መድብመ አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል
አንፈራጹ ሰብአ ሰገል አምሃ አሆሙ አምጽኡ መድህነ አምሃ አሆሙ አምጽኡ መድህነ አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል አምሃ አሆሙ አምጽኡ መድህነ አምሃ አሆሙ አምጽኡ መድህነ ለመንግሥትከ ሰፋኒት ዘይመሃሌሉ አውዳ ምስራቅ ፀሐይ እስከ ናዓረብ ስሙ ለእግዚአብሔር አምላክነ ሲያቀ ወልዱ ዘፈነወለነ ኢየሱስ ክርስቶስ ካናትነ አስተአብያነ እስመ ዝርዋን አግብርቲ ቀንነ ስብሃት ለከ አምላክየ በሆልቆ ኩሉ ስርትየ ስብሐት ለከ አምላክየ በሆልቆ ኩሉ ስብሐት ለከ ስብሐት ለከ ንጉሥየ በሆልቆ ኩሉ ዘኢያስተርአይ ስብሐተ ሥላሴ ከዘልፍ ይነገር በስላሴ ከታመኖ ወላዲት ከተማጥኖ ኢየሱስ ክርስቶስ ቤተ መንግሥት ወተክኖ ተሰወተከ እሞቦ ዘያስታክር ያንኰርኵር ታተድንግድው ፈከዊኖ አምላከ ምድር ወሰማያት አምላከ ባሕር ወቀላያት አምላከ ኩሉ ፍጥረት አምላኮሙ አንተ ለአቦ አምላኮሙ ለነቢያት አምላኮሙ ለሐዋርያት ላከ ጻድቃን ወሰማዕት መሐረነ ለነ አምላክነ በእዴከ ንሕነ ወኢትዝክር ኩሎ አበሳነ ይዝክር እስኻ ትኸብረሉ ንሕና ድማ ገጽካ ንርእየሉ ግበረልና ኣውደ ዓመትና ባረኸልና ቀድሰልና ናይ ሰላም ናይ ደስታ ኣውደ ዓመት ግበረልና ከምዛ በዛ ለይቲ እዚኣ ኣብ መብልዕባን ዝተወለድካ ኣብ ልቢ ኩልና ክትውለድ ድማ ፍቓድካ ይኹነልና ንስ እግዚኣብሔር ኣምላኽና ጠጥዑሙ ዓድለና ንጉስ ሰላም ንስኻኣኻ እሞ ሰላም ካውርደልና ነብሳታ ኣግብርቲ ጓኢማቲካ ኣቡነ ወልደ ገብርኤል ባስልዮስ ምልእተ ጸጋ ነብሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነብሲ ዕረፍቲ ሃበልና ብሓዘን ዘለዉ ኩሎም ድማ ኣጻናንዓልና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ ፍቓድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናዕለት እንጌራና ሎማ ሃበልና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ኣበሳና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ኣድሕነና እምበርና ፈተና እትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለምነትካ እዩ ኣሜን ወዋዴና ቅድስት ድንግል ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም ለኪ ብሕሊናኺ ድንግል ብስጋ ኸውን ድንግል ይኹን ኣደ እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ ንስኻ በንስቲ ብረኽቲ ፍረ ማሕፀንከ እውን ብሩኽ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ ኦ ፍስሕት ደስ ይበልኪ ሓጢኣትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ዘለኣለመ ዓለም ኣሜን
ንግሥተ ዘርሴይ ወደ ሰያት አማ ያበው ንግሥተ ሰባ ጋዳያ ወይዘንገዱ ሎቱ ኩሎሙ ንግሥተ ምድር ነገሥተ ተርሴስ ወደ ሰያት አማያ ነገሥተ ሳባ ወዓረብ ጋዳያ መጽኦ ወይሰግዱ ሎቱ ኩሎሙ ነገሥተ ምድር ንግሥተ ተርሴስ ወደ ሰያት አማ ያበው ንግሥተ ሳባ ወዓረብ ጋዳያ መጽኦ ወይዘንገዱ ሎቱ ኩሎሙ ንግሥተ ምድር ተርሴስ ወደ ሰያት አማያበው ነገሥተ ሳባ ወዓረብ ጋዳያ መጽኦ ወይሰግዱ ሎቱ ኩሎሙ ነገሥተ ምድር ወደ ሰያት አማያበው ነገሥተ ሳባ ወዓረብ ጋዳያ መጽኦ ወይዘንገዱ ሎቱ ኩሎሙ ነገሥተ ምድር ሃሌሉያ ቁሙ
ቅዱስ ዜና ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ማቴዎስ ቃለ ወልደ እግዚአብሔር ለከ ክርስቶስ كل ጊዜ يمحرنا كل ጊዜ غرب هالأملاخ يغرى يبللنا بحقهم قيلوا يؤمنا قبل بنفس وكفنا برهان وخول እግዚአብሔር أملاخنا نعود تخون نفس حزنا خنركبنا ما بعد دقفنا سلام كابز حالنا نقول سلام وبتنا نفلت مسوعلك عدلنا نفسات قبرتك وعيماتك أبونا والجبريل باسليوس مليت تصقى نفس كلهم سماعتات كانت ما سمع يعرف لنا زحمهم فوسلنا زلهم ورتعلنا فحيلهم زلود ما قبلنا مكرنا قنت تلنا نبلا أبونا زم سماعات بسماعات نبر ربنا اسمك يقدس من استغاث متى قارقا خمتا بسماعكم ودما من ريقون حيلة تنقيرنا لهم عبنا نحن بدلنا بدلوا كم زحرنا بدلنا سانا حقلنا وفادنا من بدا فتنا يتأتون من قصدين حيلين كبرين تلالي ناس خيمامين وهدين وصنقل ماريا من قدس جبريل ملاك سلام لك الله بحلنا خدك جلس كهون نقول أخي خدك جابر كذا سلام لك الله نسخة نسبرت بخي رمى حسنكم برغي وهم لتسقى جابر مساقي وهم ستر شبر حتياتنا حرقنا نفتور يسوع كريستوس من ثانا محد لمن النامي وانجيل من قصون صركنا تبسر ذوفيني وفيك الله መንግሥተ ሰማያት ቀሪባ አላሙ አውሎ ጀችሪየስ ኦጎይታ ካብ ወንጌል ማቴዎስ ወደ መዝሙርን ሐዋርያን ዝንገል ቃል ባረኽ ንኽብረ መንግሥቱ ንዘለዓለም ዓለም ክብርን ምስጋናን ንዑ ይኹን። ወንጌል ማቴዎስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 1 ክሳብ 12 ኢየሱስ ብዘመን ንጉስ ሄሮድስ ኣብ ቤተልሔም ናይ ይሁዳ ምስ ተወልደ እንሆ ሰብ ጥበብ እቲ ተወልደ ንጉስ ኣይሁድ ኣበያሎ ክኸቡ أما مراق رئينا إنامو كنسجدلو مسينا نبلو كم مبراق نب يروساليم مسو هرس سميعو سنبدا كل يروساليم مسو نسدما نخلهم لك أونتي كانت صحفت حزبن أكيبو كريستوس أبا يزولد إلى حتتهم نساتهم كأتي بتلهم در يهودا نحزبي إسرائيل زحلو شم كباخي كوتسيمو ካብ ሽማምንቲ ይሁዳ ከቶ ኣይክትንእስን ኢኸ ዝብል ጽሑፍ እዩ እሞ ኣብ ቤተልሔም ናይ ይሁዳ እዩ በልዎ። ድሕሪ እዚ ሄሮድስ ንሰብ ጥበብ ብሕቡእ ፀውዖም ካባታቶም ድማ ዘመን እቲ ተራእዮም ክኸባ ፀቢቑ ተረድአ። ናብ ቤተልሔም ድማ ሰደዶም ከይድኩም ብዛዕባ እቲ ህፃን ኣርጊፅኩም መርምሩ ምስ ረኸብኩሞ ኣነ ከዓ መፅአ ክሰግደሉ ኣፍልጡ ንበሎም። ንሳቶም ከዓ ካብ ንጉስ ሰሚዖም ከዱ። እንሆ እቲ ኣብ ምብራቕ ዝረኣይዎ ኮኸብ ኣብ ልዕሊ
أبلعلي إتهزان زلوا بوتا مصيو دو كسع زبل مرحوم نتغوخو مسر أيوو أزيو بزو حقوس تحقوسو نابيت آتيوم نتهزان مسماريا مادي أرأيوو فقم إلوم دما سجدلو ساسونهم كفيتهم كأورك إن عطانن كربن جت أبرخت هابوو ناب هرس كيملسو بحلمي مسر أيام دما بغالق مجدي نابها جرم تملسو سماين مدرن كحلفيو على جناي كحلفني بلا كرسندك أما زامرتو نأمنك على قدس وانجيل تولد ኢየሱስ በቤተልሔም ዘይሁዳ አወሃ ለጢሮስ አሜሃ ይሰግዳ ሰብአ ሰገል አምጽኡ ሎቱ ጋዳ ወይታሰይሃ አዋልድ ኢየሱስ በቤተልሔም ዘይሁዳ አዋልድ ሃሌሉያ ሃሌሉያ ዮም ፍስሐ ኮነ ዮም ፍስሐ በእንተ ልደቱ ለክርስቶስ በእንተ ልደቱ ለክርስቶስ እምቅድስት ድንግል ውእቱ ኢየሱስ ክርስቶስ ውእቱ ኢየሱስ ክርስቶስ ጸሎቱ ሰብአ ሰገል ሰገዱሎቱ አማን መንግር ስብሐተ ልደቱ
ክርስቶስ ሰባሰ ገል ሰገዱሎቱ ሰባሰ ገል ሰገዱሎቱ ውእቱ ኢየሱስ ክርስቶስ ዘሎቱ ሰብአሰ ገለ ሰገዱሎቱ አማን በአማን መንክር ስብሐተ ልደቱ
ልደቱ አማን በአማን አማን በአማን መንክር አማን በአማን መንክር ስብሐተ ልደቱ መንክር ስብሐተ ልደቱ አማን በአማን አማን በአማን መንክር አማን በአማን አማን በአማን መንክር ስብሐተ ልደቱ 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 ስብሐተ ልደቱ መንክር ስብሐተ አማን በአማን አማን በአማን አማን በአማን መንክር ስብሐተ ልደቱ መንክር ስብሐተ ልደቱ መንክር
ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ አማን በአማን አማን በአማን መንክር አማን በአማን አማን በአማን መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ አማን በአማን አማን በአማን መንክር አማን በአማን አማን በአማን መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ አማን በአማን አማን በአማን መንክር አማን በአማን አማን በአማን መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ አማን በአማን አማን በአማን መንክር አማን በአማን አማን በአማን መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ልደቱ መንክር ስብሐት ውእቱ ኢየሱስ ክርስቶስ ዘሎቱ ሰብአ ሰገል ሰገዱ ሎቱ አማን በአማን መንክር ስብሐት ልደቱ ዮም ይስሐቆነ በኢተልደቶ ለክርስቶስ እምቅድስት ድንግል ውእቱ ኢየሱስ ክርስቶስ
ዘልወቱ ሰብአ ሰገል ሰገዱ ሎቱ አማን መንክር ስብሐተ ልደቱ ተወልደ ቤተልሔም ዘይሁዳ አዋልደ ጢሮስ አምያሃ ይሰግዳ ሰብአ ሰገል አምጽኡ ሎቱ ጋዳ ወኢታዘያ አዋልደ ይሁዳ ሃሌሉያ ይትጌዛ ልቤ ድንግል ወይትሬአ ቅርንዕ በክብር ሰማይ ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወፍቅራ ለእግዝእትነ ማርያም መጎሰ መስቀሉ ወሀብተ ረድኤቱ ወትረ ይርሐቅ እምኔ ወእምነ ኩልክሙ እግዚኦ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ አቡነ ወልደ ገብርኤል ባሱልዮስ ምልዕተ ጸጋ ምስለ ኩሎም ሰማዕታተ ኤርትራ ለዓለመ ዓለም እግዚኦ
ተወልደ ተሳለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተጠንቀ በዮርዳኖስ ወተሳለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተንሥአ እሙታን በሳልስት ዕለት ዐርገ በስብሐት ውስተ ሰማያት ወነበረ በየማናሁ ዳግመ ይመጽእ በስብሐት ይኰንነ ሕያዋነ ወሙታነ ተሳለነ እግዚኦ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈ ለዓለመ ዓለም ለይኩን ቅዱስ ስሉስ እግዚአብሔር ሕያው ተሳለነ እግዚኦ ስብሐት ለእግዚአብሔር ርቶ ዝፈጠርካን ዘይትረአ ኣምላኽ ብኩሉ እንትናና ነምልኸካ ኣለና ንኩሉ ጥበብ ሓያል ዝኾንካ ጎይታ ናይ ንጎ ምስጋና ንውፍየልካ ኣለና ብዓዱ ዘምሕረት ናይ ነብሲ ፈጣርያ ዝኾንካ ኣምላኽ ቅድሚ ጣሪ ዓለም ካብ ኣብ እንተወለድካ ነመስግነካ ኣለና ቅዱሳን ዝዓርፍ ናይ በቕቲ ቃሊኻ ንስኻ ብዘይቆር ምስጋናን ባዕሩ ሰራዊት መላእኽትን ትምስገን ኢኻ ብዘይተፈጠርካ ሕዋ ዝፈጠርካ ንጹሕን ቅዱስን ዘይትመርመር ኢኻ ናይ ምስጋናኻ ስውር ጥበብ ነገርካና መምሪኻ ዘይጠፍእ ብርሃን ስፈኻና ንዓኻ ምስጋናን ክብርን ቅድስናን ነቕርብ ኣለና ወጎይታ ንሕና በረትካ ንጹህ ምስጋና ንውፍ ኣለና ህዝቢ ከዓ ንዓኻ የመስግኑ ኣለው ዝፈጠርካ ካብ ፍጹም ጸጋ ወሃብ ጸጋ ዝኾንካ ርእሰ ኣእምሮን ነብሲ ዝፈጠረ መዝገብ ጥበብ ረዳኢ መንፈስ ቅዱስ ብምሃብ ዝህብቲ መምህር ቅዱሳንን መሰረተ ዓለምን ዝኾንካ ጸሎት ንጽሓነት ትቕበል ወልዲ ዋሂድ ንዓኻ ነመስግን ኣለና ቀዳማይ ብኹርና ኣብ ቃል ነዞም ንጽዋዓካ ንኣና ንኹሉ ዝኸውን ናትካ ጸጋ ዝሃብካና ንስኻ ኢኻ ነውሪ ዘይብሉ ንጹህ ኣቦ ጻጽን ቁንቁንን ዘየበላሽው ሃብቲ ዘለዎ ነቶም ብንጹህ ልቢ ዝኣምኑኻ ትህብ ንመላእኽቲ ከመስግንዎ ዘብትዎም ዓለም ከይተፈጥረ ዝነበረ ዘይጠፍዓላዊና ብርሃን ኢኻ ነታ ባና ዝነበረ መዝገብ ጽልመት ኣዕቂኻ ብፍቓድ ኣቦኻ ብርሃኻልና ካብ መዓሙቕ ጸልማትና ብርሃን ኣውፃኻና ካብ ሞት ኣድሒንካ ህይወት ሃብካና ካብ ባርነት ሓር ኣውፃኻና ብመስቀልካ ናብታ ኣብ ሰማያት ዘሎ ኣቦኻ ቐረብካና ብወንጌል መራሕካና ብነቢያት እውን ናዘዝካና ኣምላኽ ባዕልኻ ኢኻ ዘቕረብካና ስለዚ ጎይታ ንሕና በረትካ ንዓኻና ኣምላኽና ክንውድስን بزي مقرات كل ساعة خنا مسجن برهان هبنا هزبون نعخي ودسلو كنا بوها ما صرت ما تكن سعر قبر كنا كابسة مرحت أوجي أو مسأبول على كل نزوجن كا يسوع جابير مسنا جلال من قصها مسكنا نسال ساجد نقرب لنا كل فترة ما بمر عدم نفس فرحتني مسكنا كال أو نفس فرحه كلهم نفسات صار كان بأخذ أني عمنا برما نفسهم سو ما حسم أولاد كوانا زدها كابتفات ودبي وزوجن كنا نسخها نفتنا جلال متسام رحان زلوت أجي مجوز زخون كنا نسخها نتوام باريش نقطة نتوام مدرب بدأ زلوا خاب سجها تهون نتوام ما صار زلوا خام ساتهم متنبر كم ما صرت مزفتها خنا نمساكين زخين زنا زمنا توم أمور ما بمسكال زبجوم
نتوقف توكلنا كل معات كوانا زملس نزرق النسخة قويت أنا بيتنا هورياتنا بقول نزمسكون خانا عخان ودسنا مسكنا كلا لنا أما هدري وات من تغنى أربعة من أفقار كان نكبرنا بتزاد كا من ملارس كبرنا قويتان كلنا عشتنا عبيتنا ما حدر نهزبون نقاسان نبغاسين بمرات كحل قويتنا أملاخنان قويتنا أملاخنا برغم من كسنات كايمو المعلم مسكانا أبن ولدن منفس قدسني قباء من كل ساعة نولد ولدن زي ودان زي العالم عالم زيها لك العالم مثل كلك مثل لأملاك هلنا لبك كابتن تجميل زنبر برهان عالم زفتريو نبي وزمرح زي حلف حجوز كم عنك بسلم زوج خانا زي كبرهان كاس جهانا نزوم بعانا من كم عصرت فتح خاب من تكلل كان كل ساعة كبرت وزي رقم ساعتهم زنبر نتاب مفرها بمرعاد نتلمون بزيتنا كل محاسب كل زفلت كل محلنا غاز مرمر كي لما نادر لنا فريت بغالي بنا بزي مترتار كنزو عقلنا سمعنا زي مرمر برهان نقول سراوي سمعاتيو نايتم حاجر وم زنبر لك أنا بلاغت مسجانا محلي سمعيو أو قيتان لما كلنا سمعنا نعخان مسجن نعخان ودس نعخان بارخنا لنا بأخذ ما هنسنع بمن زيق بارس كلها بنا أو قيتان إحنا برات كان مسجنا كلنا يا سمعنا نعباسات قال نسبرات مركوز نعورات برهان نحنقاسات قريل نمسامات منسي بحمام تتحزم حوي نسامات وزخون كايون ما زلفون سلمات كاسغيو برهان تفتر زي عرب صحاي زي تفن براتيو كل سعب للقدسان وزبر صعيب بمدفتان كل سلمات عالم زفتر يسمن مرحان توليد كان كل تقلت كان نفس زملس كان سغاخان كل دما ببزلي قدم كحال خان ملاز فتر كاب بخل قيس عالم نمدرس فتر كان سغاخا كابتن تطوبنا يمرون كباب نبز عالم تلاخ زلاوية زي برسن زي مرمرني
زير منفسي نزب سركنا نسخة مسكوني خاسم كون مسنكري أقويتا من تزن حنا بارد كان ود سكالونا قدس مسجانا نسال ساجزينا بخانا قرب علينا زي لوتنا تكامنا تابكنا بوها ما صرت موت كن سعر قبر كنا كابسم مرحت خون نتوم باخا زامنو كون علينا ذهب كان صخيا خان خل حي سلام منفس كن رقص ذهب كنا زي فتح نفتح المام صاب بخا فقر قبر كلنا اما خلناهم كان معركة كنا وقيتا نتوم زل من خاص معيم وقيتا زمن من كونين كسس ابغي زي خصاب العلز لاينا دعوت هبنا كم مثل طلاقن حل زي قار صلوت هبنا او زلالم او نقول سمع عن مبلتها صنان عن زختامات تقبل بحاتيات نزل خصم حرت كانص نعيا شو على بمنطفات ملسا بيت ما صرت نزلونا دحنا وقيتانا نملخنا نبرخ منقسنات كايمو نخلنا تقع خننا ولا كلنا كون ونس ملاك اقضي أملاكنا منقس برو مثلك لأملاك مسرت باتن عقبال بابنا علبنا نزبرا غلنا صلمات حنا نور حكابنا تكايم روز خلل كنا نسخا نتتفا توفي نايتنسب مسؤول دار عن كايوب زي تفك عدس كايوب تزاد قد ما ستتطفى نتتفر لخيوب ما تودخن توجه خيوب وقويتام انت زين احنا بارد كان مسكنك كالونا نسيت سكالنا لكان ملاقت بزي قال مسكانا مهلت كل ساعة مسكون خايخا وقيتا إذا أجا بأكوتة بمهلت كل ساعة مسكون خانا يكبر مسكانا يقدم مسخاز نبره ناتكا قال ناتكا مخر ناتكا طبب ناتكا مفتح حنزل خايخا علم كي تفتر مسخها اللي وزخونه هو تبهر سبن مدحام بسجاز تقلت قال كبرع تحتيات حرز وطانا ودخان فقران قيتانا يذكر ساسيو سلازو قيتان حنا برد كان ود سكالنا ربنا نزال زاجي وداسي نقرب لنا نفس تحتاضري نشنو منفشل زي بله نتم تصدو قبل منزردم نتم رقر خاتيات توحيد ام ساقيون مدحني نصمي ازحلن بعذب قال لهم عرك منا انصر كان مسكر لهم نصحن مداريم بصدق نزصوع وسمعي مبلت كداني زغتا مازالي نتامرب زغنا امنت غوي منفسنا تصغان حلم كون تغلبت كريستيان كنا مرازب او غيتا كيربنا كل ساعه نخر نودسنا بو امثال منغس قابلباتنا نمسلالنا باغام بفقر ودغان قويتنا يسوع كريستوس بو مسغانا صنعتون زلكا نزل عالم زينا يسوع زبطو لك العالم آمين
بلز أنكهن أم كبد نوا دلولا هات لولد فوسن أم صنعهما هات لمنفس قدوس لزهوس أن أم عريا آمين يبلو ملائكة السماء بشدانك قالوا سلس باكالو بأماني السمو بماريام ولاديتو إلا مننا محر أملاك محرنا يقربها لأملاك قرب لنا سقع حجي زبصحنا يوم هاليت زعتنا يعطان دما سخات خبرلو سخات حقوسلو نحنا دما مودعتنا صبيقو قص كان نريقلو قبرلنا حجنا رقو مسوات دما جابير أملاكنا نسخا تقبللنا قدس قاخان كبر دمكان ستينا بلعنا دما جابير أملاكنا خم قال كايوت كنركب سخا حقزنا أو دعمتنا بارخلنا قدسلنا كمزا نتامن مبلع مال مسرس حاتا زي فنفن كايا أبا أزدك أسكا أبا أتولدكا لو مدما ولا بحط ياترسها سونتنا نسخات ريخا لبنا سخات تعرفلو سخات تولدلو قبرلنا نعمتا خمس وان دما بدحام بسلام أصنحنا دسك جابير أملاخنا أزلت زي ملائكة تنسبن حبيرهم سلا سلام زمروا له إما لخلو على منا زمننا دما سلام يدلينا لمو سلام كاوردلنا سلام كاوردلنا سلام كاوردلنا كم محرت كمبرلنا يتخيدنا نبساتا أكبرتي قائماتك أبنا ولد جبريل باسلياس ملتا تسقانا بس كلهم سماعات إيرترانا نفس عرفتها بلنا بحزن زلو كلهم دما أنا نعلنا بسماعتنا بربنا سنقاي قدس ساتنسا فاتقاهم تاب سماي كم دما مدريخون عليت انقرانا لو مهابنا نعنز بدلنا ودلون كم زحدقنا بدلنا أبسانا حدقلنا كل غفاد احنا ننبرنا فتنيت أتون منقستن حايلن كبرن زلالبنا تكايم وامين ووقزت يمارا من اي قدوس جبريل ملاك سلامتا سلام لك بحلينا خير دنقليخي بسقاخون دنقليخي أدى إكزابير بيتا سراي سلام لك الله صغيقا بنستبرختيخي برخر سخون بروخي اوم لتسقا زابير مساقي او فسيك دستي بلكي حتياتنا قاعد قلنا نفكر ودخي يسوس كريستوس انتنا محرت لمن لنا آمين بقول سكب بأسرت تتبلل استمع سندنقل هدر يوم تولد اكزي ومدهن ديزا كله عالم بقول سكب بأسرق تتبل استمع سندنقل هدر يوم تولد مدهن بيزا كله بقول سكب بأسرق تتبلل
በአጽርቅት ተጠብለለ ወመድህን ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ኣተሓወይ ኣብ ዝልቦና ዝኹን ምን ዝገዛእ ርእሶምን ምእንታኻን ንጹህ መስዋዕቲ ኣብ ዘቕርብሉን ዘዕርግሉን ግዜ ካብ ቤተ ክርስቲያን ከይወፃእኻ ምሕረት ምእንቲ ክትረክብ ስርየት ሓጢኣት ለምን ነቲ ምእንታኻ ዝጽልን ዘቕርብን ካህናይ ትሕደጎ ደኣ ከመይ ከምቲ ነቲ ዘይተጠመቐ ዘውፅዎ ሓቢርካ ከይትወፅእ ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ኮንካ ደኣ ነቲ ካህን ጽምበሎ ነቲ ምእንታኻ ዝልምኖ ስርየትን ምእንቲ ኩሎም ሓጣን ኣምላኾም ከናሕስየሎም ዝልምኖን ስማዕ። ኣታ ሰብ ስርየት ሓጢኣት ክትቅበል እንተ ደኣ ትደሊ ኾንካ ስለምንታይ ካብ ቤተ ክርስቲያን ትወፅእ? ስለምንታይ ከኻልእ ምንታኻ ደኒኖ ምሕረት ዝልምን? ንስኻ ብማሕተም ሰማያዊ መርዓዊ ክርስቶስ ሕቱም ክነስኻ ደኣ ስለምንታይ ከንቱ ኾንካ በቲ ግዜቲ ካብ ሃገር ናብ ሃገር ብልብኻ ትዘውር? እምበኣር ቤተ ክርስቲያን ንደገ ከተውፃእካ እያ ባዕዲ ኣብ ማእኸላ ስለ ዘይርከብ ንስኻ ንዘለዓለም ናብ ኣመንቲ ከይተኣቱ ኣብ ኣፍ ደጊያ ክትዓፅወልካ እያ። መርዓዊ ኣብ ዝመጾ ግዜ ሕፅይቱ መርዓዊያ ማዕጾ ትኸፍተሉ ትምግበውን ባዕዲ ግና ኣይተዋህበን እሞ ካብኡ ኣይጥዕምን እዩ። ኣብ ግዜ ኽብካቡ ስጉ ክብላዕ ፍጹም መግቢ ገይሩ ዝሰርዕ መርዓዊ ዝረኣየመን ኣሎ። ወዲ እግዚኣብሔር ኣብዚ ዓለም ሓድሽ ግብሪ ገበረ። ዓለም ካብ ዝፍጠር ከዓ ብዘይኩ ከምኡ ዝገበረ የልቦን። ኣብ ግዜ መርዑ ካብኡ ክበልዑን ብኡ ዝኣምን ከዓ ክሳዕ ዘለኣለም ህያው ኮይኑ ክነብርን ኣብ ቅድሚ ሃዋርያት ቅዱስ ስጉን ክቡር ደሙን ሰርዐ። ኣብ ግዜ መርዑ መብልዕን መስተን ዝኾነ ድማ ባዕሉ ኢየሱስ ክርስቶስ እዩ። ቅዱስ ስጉን ክቡር ደሙን ክሳዕ ዘለኣለም ንስርየት ሓጢኣት ብኡ ህያዋን ክንከውን ሃበና። ኣምላኽና ብሩኽ እዩ። ንዑ ክሳዕ ንዘለኣለም ዓለም ምስጋና ይኹን ኣሜን። ናይ ንስሓ ጸሎት
وقويتا كل عالم زحاسكا እግዚአብሔር አብ ቁስል ነፍስናን ስጋናን መንፈስናን ትፉስ ንስኻ ኢኻ ባብ ሓደ ወድኻ ብጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነበርና ጴጥሮስ ንስኻ ከውሑ ኢኻ ብርእስኻ ከውሑ እዚኣን ቤተ ክርስቲያነይ ክሃንፃየ ናይ ሲኦል ኣፍ ደገታት ኣጋንንቲ ክእትዋን ከናውፅዋ ናይ ኩለን እየ መፍትሒ መንግስተ ሰማያት ንዓኻ ክበካያ ምድሪ ኣሰርካዮ ሰማይ ተኣስር ኸውን እያ ምድሪ ፈታሕካዮ ድማ ኣብ ሰማይ ትፈትሕ ኸውን ዝበልካዮ ንስኻ ኢኻ ሰውትን ኣንስትን ባሮትካ ኩሎም በብስሞም ብቓል መንፈስ ቅዱስ ተፈትሑልና ፃ ዝወፅእ ንኹን ሓጥእን በደለኛም ዝኾንኩ ብቓል ባሪኻውን بفلتاتن زي فلتاتن تبدلوا وقيتان زما قلقل تخابطاتين اديتاتين حواتين حاتين اذني خحل ومن تم حتنم قوم قحتاتين بدنيان سون كن عين تحت باري خفتاني باب سلوك قدس ابو المنفس قدس فتحنا تازوتن هون حاتين بدنيان سون كباي بقال باري خون زفتحوا يكونوا محارب على البزح مرد مفكر سبحان كاغزابير املخنا علم حتيات الترحقنا يسبوتنا سنبارت كانوا سحم تقبل نايزل العالم هيوت برهان كاونا ابراهيم لما قويت كل حتيات محد قال من سخال ومفكر سبحان كاغزابير املخنا على البزح مرد معاد كازر حق محرد كاز بده طارق عين باري خاتيات يسر يلين كلهم سبوتنا سنبارت كون كبدل كمرغمنا دحنا موغيتا بنزاربون بنسرعون بنحاسبون كلنا عاد بدلنا كحد قلنا سريلنا نحسيلنا يقرب لنا እግዚአብሔር አምላህና ንስኻለ ወመፍቀር ሰቢኻሞ ወጎይታ ዝተፈታሕና ነፃ ዝወጣና ግበረና ንኹሉ ዝኾን ፍትሓዮም ሓጢአተኛን ዝኾንኩና ኢና ገልጋል ይኹን ፍትሓኒ ወጎይታ ንርእሰ ሊቃነ ጳጳሳትና አባ አንጦኒ ዘክሮ ንፁ አባስና በመቃሪዮ ዘክሮ አምላህና ንብዙሕ ዓመታትን ነዊሕ ዘመናትን ብፅድቅ ብሰላምን ሓልወልና ወጎይታ نمرحت هاجرن من محاضرتن فرحسم كان مسؤال كان طبب كان من الأيام وقويتان اللي كان أباساتن نبيش كباساتن قصاوتن إذا قناتن أنا قسم زمرانن دناقلن من قصاتن ردان توارن زبلن زختماتن سبوتن أنا سنار قوتن أناتن أبكر سبت كريستيان كوي ممزلهم نسخان كلهم ذكر بمن كرساسنا عيوم نبسات أكبرتك وعيماتك أبنا ولد جبريل باسليوس ملتا تقا نفس كلهم سماعات نفسهم مس أبراهام إسحاق يعقوب أنا برنا أنا كاب كل بدلن مرجمن كاب كحدتن كاب حسيخام وحال مجازنا دحنا الناب وحدتن برخصة مسكحاتن لوت هاي مناطن مسار ماويان كام متنبارا دحنا النا أو قويتا تبابن حيلن لبن مستوى علينا يمرون هابن ناكل كل ساعة كاب زفتاتنا نقول قبل سيطان كاب حج خصاب نزل العالم فتمنا من الحق برنا قويتا فقد كان ذلك كان كل ساعة نفتم هابنا سمنا من كلهم كل ساعة سماعتنا من قصة سماعات مصحفه وصحفنا بقويتانا يسوع كريستوس مسؤول اسمه منفس قدس المسكانان سلطان ابو ذل كلام من كل ساعه انزل عالم عالم امين በአጽርግት ተጠቅልለሽ እግዚእ ወመድህን ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ በጎል ሰከበ በአጽርግት ተጠብልል ወመድህን ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ
በአጽርዕት ተጠብለ ውስተ ማኅፀነ ድንግል ሀደረ ዮም ተወልደ ወመድኅን ቤዛ ኩሉ ዓለም ሃሌሉያ ዮም በርህ ሰረቀለነ ሰማይ ወምድር ዘኢያገምሮ ማኅፀነ ድንግል ጾሮ እንዘ አምላክ ውእቱ ሀደረ ወተገብረ ውስተ ማኅፀነ ድንግል ኮነ ሕፃነ ንዑሰ ዘአልቦ መምሰል ተወልደ ፀሐየ ጽድቅ ሰረቀ ለዘተወልደ እምቅድስት ድንግል ምንተ ንብሎ ናስተማስሎ ለመድኃኒነ አርዌ ገዳምኖ አንበሳ ወሚመ ከራድ ዮን ጸአዳ ንጉሰ አንበሳ እምዘርአ ዳዊት ዘመጻ ተሳሃልከ እግዚኦ ንድረከ
نسبك والدي داوي زمصا وتولد بسكا سب زي يارك من ورا سبحاته وسماء سنة دنجل حدر سجا كون وتولد تقوهان يأمنوا لدوتو وسورة يقوموا عودو مزا يبيزونا واستعلم يا حبنا سلام قدا يا بوي قربان نصا يبيزونا واستعلم يا حبيبنا سلام قدا يا بوي قربان بسم عبن ولدن منفس قدسن حد أملاك منفس قدس بأخب سمايات ورين رز مسوات زل الله نقدس الله زعلت ذي أخن دي تسلمي مياه سعد ذي أخن دي تفريها سلامك ذي عبير مساين مسكلهم من تخلوا بطمانا بفرحات قومون صليون مسكل عبرها بكواكبت أسرق وسمعي إمكل وسفها
ራይ መስቀል አብርሃም በከዋክብት አሰርገ ወሰማየ አራየ መስቀል አብርሃም በከዋክብት አሰርገ ወሰማይ ሃሌሉያ እመቦ ምእመናን ዘዋሂተ ክርስቶስ ጊዜ ቅዳሴ ወይሰ ቅድሳተ ወይተመጠወ እስከ ይፈጽሙ ጸሎተ ቅዳሴ ወይተመጠወም ቁርባን ይሰገድም ቤተ ክርስቲያን እስመ አማሰነ ሕገ እግዚአብሔር አስተሐቀረ ቁመተ ቅድመ ንጉሥ ሰማያዊ ንጉሠ ሥጋ ወመንፈስ ከመዝ መሃሮነ ሐዋርያት ባብጥሊሶሙ አንቲ ውእቱ ሰበ ወርቅ ንጹሕ ህብስት ዘወረደ ሰማያት ወሃብ የሕይወት ለኩሉ ዓለም ጎይታ ነዝቁርባን ዘምፅን ዘቐናዕኻን ዘቕርብልካን ምንቶም ዘምፅልካን ዘክርን ኩሎም ኣብ ሰማያት ዘላ ዓሰም ሃቦም ዝበለፀ ድማ በዛዕለ እዚያ ናባኻ ዘምፃልካ ባሪኻ ተቐበለሉ ቅርባን ኣብ የጻድቕ መስዋዕት ኣቦና ኣብርሃምን ካብ ተመለጥካ ኣብቲ ዛንቲም ከም ተቐበልካ ከምኡውን ብዙሕን ውሕድን ንሕብኡን ግድን ዝኾነ ናይ ባሮትካ እሞሆም ተቐበል ኦ ጎይታ ኣባይቶም ካብ ኩሉ ሰናያትካ መላእ ቅዱስም ካብ ምድሪ ከም ዝዘከሩ ሰማያት ዘሎ መንግስትኻ ዘክሮም በዝኑ ዘለዓለማ ይትሕደጎም ብጎይታ ገጽካ ደለኹ ናትካ ገጽ ዘለኹ ገጽካ ካባየት ምለ ተቆጢዕካ ድማ ካብ ባርያኻ ይትፈለየ ሸለላይት በንረዳኹና ይትግደፈና ኣምላኸይን መድሓኒንካ እሞ ሸለላይት በለና ውሎጅዮስ ሲርዮስ ኢየሱስ ክርስቶስ ወድያ እግዚኣብሔር ኣግዮስ ማንጦስ ፓርላማንጦን ኣላቲነን ኣሜን ክርስቶስ ኣምላኽና ዝሕበስ ህዝብን ስርየት ሓጢኣቱ ዝኻምን ትኸውን ብሓቂ ብየማንካ ዓተቢድካ እምባርኽ ብሓይልኻ ቅዱስ መንፈስካ ጽነት ዝሕበስ ህዝብን ስርየት ሓጢኣቱ ዝኻ ይኹን ኢየሱስ ክርስቶስ ሊቀ ካህናት ዮሴፍን ኒቆዲሞስን ብልብስ በፍታም ብሽቱን ከም ዝገነዝኻ እሞ ከም ዝሰመርካሎም ከምኡ ስመረልና ስርየት ሓጢኣት ንምርካብ በዚ ቅዳሴ እዚ ምስጋና እዚ ዕብየት ዝቕበል ይኹን ሓይልን በረክን ብርሃንን ቅዳሴ ነዛ ቤተ ክርስቲያን እዚኣ ይኹን እግዚአብሔር አምላክና በረኻ ቅርባና ቤት ዝተቀበልካ ናብ ውሽጢ መርከብና አብርሃም አብረሰን ባን ኤልያስ ኣብ ባቀር መለስ ናቤት ኣብ ዓውደን ያቡሳዊት ኣብ ቤተ መቅደስ ክልተ ሳንቲም ካብ መበለስ ዝተቀበልካ ከምኡ ብዙሕን ውሕድን ሕቡን ግድን ናበረካ መሆን ተቀበላ ባይተን ከኩሉ ሰናት ከምላ በዛ ዓለምን በዚ መፅን ሰናዋ ከፍደ የሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም አሜን እግዚአብሔር ጓሳይ ዝጎለኒ የብለን ብዛዕርፈሉ ማይ መራሓነ ናብዝ እግዚአብሔር ጓሳይ ዝጎለኒ የብለን ኣብ ልምዕሰኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ መራሓን ናብ ዝዓርፈሉ ማይ መራሓኒ እግዚአብሔር ጓሳይ ዝጎለኒ ኣብ ልምዕሰኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ መራሓኒ ንሱ ነፍሰይ የህድኣ መንፈስ ቅዱስን ዘለዓለም ዓለም አሜን። ጎይታ ኢየሱስ ክርስቶስ
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ብሓቂ ጎይታናን ኣምላኽና መድሓና እያና መፀውዕኻና መርዓት ኸድካ እሞ ዝባረካሎም ንሰማይ እውን ናብ ወይኒ ዝለወጥካዮ ነዛ ኣብ ቅድሚኻ ዝቐረበ ይንኸ ምግበር ሕጂ እውን ባርካ እንፀሃዮም ኩሉ ሰዓን ህይወት ነብስናን ስጋናን መንፈስናን ይኹን ኣብ ወልዲ መንፈስ ቅዱስ ምሳና ኹን እሞ ወይኒ ደስታን ሓጎስን ምላእን ሰናይ ነገርን ህይወትን መድሓኒትን ስለት ሓጢኣትን ልቦና ንፈውስን ንምኽሪ መንፈስ ቅዱስን ንኹሎም ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም بحق سبزون كاملا كاب كبر دم كان الزهدين صحون طعم بركة يخون آمين كل زحزق زيابير أملانا بروخيو آمين كل واحد قيتانا مدحينان يذكر سوسهم بروخيو آمين نقولنا متنان علما تنسخنا من فراغ من فسكرسهم بروخيو آمين كل زحزق زيابير أملانا بروخيو آمين كل واحد قيتانا مدحينان يذكر سوسهم بروخيو آمين نقولنا متنان علما تنسخنا فراغ من فسكرسهم بروخيو آمين العالم معرن زخون نسلط قدس ابن ولد منفس قدس كبر مسكانا نقبل من كل ساعه نزل العالم عالم امين ابوتاتين حواتين من تاي من تسوات نصليو يا بيهر زلمن كاي يقول اسمع غانا يتبكر كرسوس كان زايغ زخون ملك صدقن ارون زكرياسن مسوات خم تقبل مسوات خان قران كان يقبل الكان بل ابونا زب السماء أبونا زب السماء يتقدس اسمك تمصى منجستك ويكن فؤادك بالهواء بالسماء كما غاب مدرسي ساعي نزل ليلتنا عبنا يوم هدك لنا عبسنا وجاين تمنينا لك زاب سلنا يتعبنا نجوز من سود على دنا ولا كله كل اسم زيافي دي منجس حال وسوال لنا لمن سلام قدوس غير من اوزت يا مريم سلام لك نقول لنا كي ونقول بسجاك من زيابر أو سلام لك بروكاتي ما نسبر فكر سكيت بسكيت أمة زيابر مساعي سال وسلم رج من تيانا أو بقول لك يسوع كريستوس كميس فينا تاوينا أبيك سبزارة قرص ذكرني يا بيهر نغنتك حلوة مسوات خان قرآن كان ببرقص يقبل الكاغويتا كتدحنا نسمر ملسلك وقويتا نخدحنا نسمر وقويتا كتدحنا نسمر وقويتا نخدحنا نسمر ريحان سبع بزت لنا بفراتك زي أبيهر دون نبل منفس قدوس
كلكم أحزاب حلونا نغربنا تقبلنا تمعقبنا نازعنا كسبنا ساعتها ونابتحنا حجون بذا قدس على الزيام بكل زمن يوتنا بفسم سلام حلونا كل نزحز እግዚአብሔር አምላክና እንለምኖ لعل كل قبر من كل قبرنا وش كل قبرنا مسكنا كالنا سلا سوار كان نزل داخلنا زحل خلنا نبغاون سلا زغرب كان تقبل كان سلا تعقب كان زتع كان زبط تعون سلا زبط خلنا مسكنا كالنا وسو عذبك كما يمرن زي أبي صلوت وزيلة من قدوسان يوم زيان وزيساني كل عجيز يرسين دلوان
كمني زايم زوتا في مستير بروك ويسرائيل عطاوين ومبكر سب سلازن لمنا كالنا كم حرت كون يدللنا نزقدس على زيان كل زمن هيوتنا ناخا مبراب بسم سلام كن فسما بنا كل قناة كل مكران حبهم كل زغنا كل قبر سيدان مغرقفا سبات من العال سلاين او كويتا خبر حق كاب كل حزب غاونا رحق كاب زريا زغدس سابزو نار حق زطعم من زحايشين كل نقر هزلنا ثمانين كربيتم كل حال سلاح رك سلطان ذهب كان صاخا مخاب كل خبار حلنا بلهنا بلا فتنا يتتونا حدو دخا كويتانا نملخنا مدحينا يذكر زاد من تفقر سبيل بزقبرهم حراتني قرا سالم ساخا معرم محوي مزخنا من فسكر سن لهم كل ساعة مسكانا كبرهم صناعة بوزلك لهم كل ساعة انزل على ما امين لكل كمو يا ربون بيتنا أملقنا مدخلنا يسوع كريستوس نلمنا لنا لعلو كل زغنة حنت قدس بيت كريستيان من تنتمبان مسواتنا قدامياتنا أسراتنا مذكرتا مسجانان بزهن وعد نحبهم قرن زقربو كبو النازل يذهبون زبلون بليتهم مقصة سما يقبل لهم نخل قبر ورخا سلطان زلو زيابير أملاخنا أيو مثل منفسك وقيتا يسوع كريستوس مسكدا مع بحر زغونك نصونا يبقالنا محوي منفس كريستوس قال كاب سماء زوردك ناي وتعبس نسخا خمنت نحن تعلم نور زي بالمسوات خمت تخونا قديم كان غيرك حجخا كاب حياونتك سنيات لمن محتنا لنا هو مبكرسب ابزنات كمنفس او تابزن برنايو نابز حبست زي نابز صوات انقط كاري نزح حبست زي باركو نزح صوات زون قدسون خلتين ونان صهايوم نزح حبست زي نصغا خان لو طاب صوات تقد حوينم كبر دم كايخون نقولاتنا نمدحنا بسنان سكانا منفسنا نعرقن فوسن يخونو كرسوس أملخنا نقص كلنا نسخا يخا مولع المسكانا كبرن سقدتن ناخا نقرب على نار مزخنا سماء وبخا مسخا معلم حوي مزخنا منفس كرسن لمن كل ساعة نزل على مامين بمثال ثلاثة معلم ثلاثة ليتن زنبر كالو مقابر أبز برخص أحل زان بيرنا لنامو نداوي مسخا خمس قد نزو كم إداوي يسيفني كريم وسن كبرن بو قسانة عرفتن كبرن كابابن ولد المنفس كرسن رخيبا ميوم ولا من كل ساعة نزل على عمية زازنا بوتاتنا حوارها سبب العلبيس ويونا بالعزخون يكون كمن بكالين كناتن سلنا يحدر سكندو لي زي أبيار بفرا
ጸሎት ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ እግዚአብሔር ኣብ ቃል መድኃ መውሓይትን محويت المدحانيت مزغنت مكر مسكر كاكوانا نحاتيات مازر زوتك كرزان زغنت دك مزامر تخان نصحان زغنا قلقل تخان هوا محواريات فزلك منفت كل زحرر كلام منفت كل صقبل زحدكم لما حدياتهم كحد قلم زي حدكم لمقنا حدياتهم كحد قلم نجول كام حجونا بزقدس بيت كريستيان كهول زينا كنسر حن صار نصانا قلقل تخان أبز عالم زي حديات كسرين كل ما صار تعمسان كفاتهم كعصرون أو قويتان سلطان كنا تبقى خاجوا مفكر سر كم محرت كان لمن ندلنا لنا من تزنبارت كاسوتنا نسنا بطاتين ديتاتين حواتين حتين من تايم أنتم رقم زخون كعقل قال خونا مسوي خالص سمادنا مزلوا كل ما أمانا ما أمنت لمنا كلنا ما قد محرت كاسر قالنا كل ما سرحت ياتنا ورس قالنا قويتا فلتنا بدفرت كيف فلتنا بسعتات بتاعهم كل كنا بفعت لب بجروخنا بمزراب ويكافتت مس أنت بدلنا كذا يسمى دخان تفلت يخمو ولا وهم بكرسة قويتا خلف تريتني حتياتنا سريت عبنا بعرخنا قدسنا ناس أكبرنا نخلص بخام بتحيم أو قويتا نفساتا قرتي قائمتك أبونا ولد جبريل باسليس من ملئتها أجا نفس كلهم سماتات إرترانا نفس عرفتها بلنا نحن ما فرحسن كامل عنا قدس أركام سماسنا عنا ولا وها قويتنا أملاخنا مدحنا يسكر ساس مسخاي خام مسكانا كبرنا أغانا قرب لنا سما بزخوني رب خام مسخا معرم محوم زخونا منفس قدسن مسكانا صنعتم بوزل لك كلام من كل ساعة نزل علم على يا بيهر بمحروت حدا قبرنا من ذي زحد نزب سكان دوم من سلام نلمي محرت كامبر كم بدلنا يخو أتوم نزب نسكن لك بنا من طعم على نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا يخو صعب فسمتنا بحروت نفس قدس بحلونا من تحيبرنا نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا يخو يا بيهر كل ما كنا نفسهم تعكسن سرعة قبلنا من تعكس نفساتنا لمي قويتا خم محرت كامبر كم بدلنا يخو ساعتهم كم تسمرون احنا وين نسمرو እግዚአብሔር من تكبنا عدلو من كفلنا من تلاكنا وردنا لمي قويتا خم محرت كامبر كم بدلنا يخو ناتهم سمعت نكن في السماء እግዚአብሔር كبنا من تقدسان سمعنا لمي قويتا خم محرت كامبر كم بدلنا يخو بولانا ሃይማኖት ቃል بزغلوት ከቃና ነው ቤተክርስቲያን አገልግሎት ተነሳተም ይየሙሞ እግዚአብሔር ናቱም ነው ዘመን ከወና ምን ተሪቃ ጳጳሳት ናባንቱ ነው ሊቃ ጳጳሳት نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር ናይ ከነ ስልጣን ቀባቶም ከራቅ ተጋቱ ፍራትን ሳፍ ሰንታከውን ጻማው ድማ ከቀበል ምን ተቀሳውስ نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር ንሱ ቅልጥፍና ከበ ምንጽህና ከቀርቡን ጻማው ቀረቡን ከዝከር ምን ትሪያቆና نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር ድለት ምለቶም ክፍጹም ትጋት ከበ ምን ተራራ ትሪያቆና ታንበስ መጽሐፍት መዘምራን نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር ልባና ልማናን ሰማዕን ዛዕዝ ጸገመ መንፈስ ቅዱስ ኣብ ልበን ከሕድርን ጻማን ከቀበል ምን ተመለታት ነረራይ ዘይብለን نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا يخو እግዚአብሔር ልማናን ሰማዕ ዛዕዝ ጸገመ መንፈስ ቅዱስ ኣብ ልበን ከሕድርን ጻማን ከቀበል ምን ተመለታት ነረራይ ዘይብለን نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር አግሊል ድንግልና ግቦም ንእግዚአብሔር ውሉድና ዋልም ክኾኑ ጻማው ድማ ከቀበል ምን ተራግል نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር ዓስበት ዕግስት ግቦም ምን ትዕግሳ ሰባት نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا ለስና ኮይደም ከሉ እግዚአብሔር ፍጹም ሃይማኖት ግቦም ምን ተዝባም ምእመናን نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር ሰናይ ዕድልን ኃጢአትም ንምስስራና ካይለለ ጥምቀት ግቦም ማህተመ ቅዱስ ሥላሴ ካህትሞም من تحدث آمنت نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا يخو እግዚአብሔር አመዋለ ብዙ ሰላም ክቦ ምን ትመራገር نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር ፍራቱ ጥበቡን ክቦ ምን ትወቃንን ስልጣን نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር ነፍስ ወከፍ ጥዑመን ዝሕሾን ድሌቱን አቃዲሙ ሓስበሉን ካሕሊሉ ምን ትኩሉ ዓለም نلمي قويتا خم محرت كامبر كم بدلنا እግዚአብሔር መንገድ የማን ከመርሑና ማዕደር كاب سلام كمل سمنت بحرم بيبسن زنقر سبادنا لأمي قويتا خم محرت كامبر كم بدلنا جابير من تنعيلة سيسايم كبا من تميات نصماتنا لأمي قويتا خم محرت كامبر كم بدلنا جابير رسمي قرابو من تخزناتم قياتنا لأمي قويتا خم محرت كامبر كم بدلنا جابير كم ماسرتم كتم من توسراتنا لأمي قويتا خم محرت كامبر كم بدلنا جابير ناو حقرم كرسم من تمرحاتنا لأمي
ጎይታ ከምሕረት ካምበር ከም በደልና ይኹን እግዚአብሔር ትዕግስትን ኩሎ ትምህርትን ክበውን ፍጹም ዋጋ ጻማውን ከፍሎም ምን ተሰዱ ሰባት ንለምን ጎይታ ከምሕረት ካምበር ከም በደልና ይኹን እግዚአብሔር በቁልጥፉ ሰብ ምሕረቱን ጸጋውን ክሎ ከሎም ምን ሕማት ንድያት ንለምን ጎይታ ከምሕረት ካምበር ከም በደልና ይኹን እግዚአብሔር ንዕረፍት ቦታ ክበውን ምን ዝጥም ካብ ቅዱስ ቤተክርስቲያን ዝሞት ሰባት ንለምን ጎይታ ከምሕረት ካምበር ከም በደልና ይኹን እግዚአብሔር በደሎም ከይሓሰብ ካብ ቁጡዕ ናብ ምሕረት ተመሊሱ ፍጹም ዕረፍት ክህቦም ምንቲ ዝበደሉ ኣቦታትና ኣሕዋትና ሓታን ንለምን ጎይታ ከምሕረት ካምበር ከም በደልና ይኹን እግዚአብሔር ዝናብ ዘልዮ ስፍራ ክዘንብ ምንቲ ዝናብ ንለምን ጎይታ ከምሕረት ካምበር ከም በደልና ይኹን እግዚአብሔር ናብ ላክ ክሳዕ ሰነውን ኣቕሞም ክበልዕ ምንቲ ማያት ኣፍላክ ንለምን ጎይታ ከምሕረት ካምበር ከም በደልና ይኹን እግዚአብሔር ንምድሪ ዝዝራእን ዝወፀድን ፍሬ ክህባ ምንቲ ፍሬ ምድሪ ንኩልና ብፀሎት ንልምን መንፈስ ሰላም ካኽነና ንለምን ጎይታ ከምሕረት ካምበር ከም በደልና ይኹን ባር መንፈስ ቅዱስ ንተንስእ ለቢብና ብፀጉዑ ክንዓሚ ብስውን ክንምካዕ መሰረት ነቢያት ኣዋላት ክንህነፅ ጸሎትና ሰሚዒ ክቕበል እግዚኣብሔር ኣምላኽና ቀሪብና ንለምኖ
ملاخنا بعت يا بقدميا دويلو من تزقا تحقوسي باي بالكبلا هم كريستوس ودخل من لنا وكبر لسلوس قدوس يدلو زي زيني وزلفني العالم والعالم على سبحات وكبر لسلوس قدوس يدلو زيني وزلفني العالم والعالم على سبحات وكبر لسلوس قدوس يدلو منفس قدس كل ጊዜ يجيني وزلفني العالم والعالم على وكبر لسلوس قدوس يدلو منفس قدس كل ጊዜ يجيني وزلفني العالم والعالم على قدس قدرت كذكرني يا بير مسوات غايم ازمع زان عن كنت كا بصدقي حلو نايتهم بخريق بالتكريستيان كريستوس زلو مسوات ملك صدقن اطان عرون زكرياسن مسوات قم تقبل مسوات قان قران كان يقبل الكاف كرن ابي قسيس بصلتك يا بير مسوات غايم ازمع زان عن كنت كبصدقي حلو نايتهم بخريق بالتكريستيان كريستوس زلو مسوات ملك صدقن عطارون زكرياس كان كم تقبل يقبل الكاف سبحات وكبر لسلوس قدوس يدلو ملاك ولد ومنفس قدوس ولد ومنفس قدوس كل ጊዜ يزيني وزلفني العالم والعالم على آمين سبحات وكبر لسلوس قدوس يدلو ملاك ولد ومنفس قدوس ولد ومنفس قدوس كل ጊዜ يزيني وزلفني العالم والعالم على آمين وكبر لسلوس قدوس يدلو ملاك ولد ومنفس قدوس كل ጊዜ يزيني وزلفني العالم والعالم على آمين كل نقويتنا مدحانيان يسوع كريستوس يفكروا بخطة وجن محضر منفس قدوس كابزونت قدس دنجل مريم مولادو زي من انتلو كم تيب أولوس بولوك سعمود دات علم فلويهون ملكتب أولوس نبسوا غلاطيا معرف 4 كفض حرك ساعة 11 حجون انتخونه وراسي أبغزي هسانتو شعقوا ناي كل قويتان تخونه كباريا زحشو يبلون كساعتي أبوزو سنو لجزي أبتحت سلطان حلوتن مبجبتن إيو كمون نحنا حسانات كلنا أبتحت التحت سوا العالم بارك كنا نبرنا جزيو مسبسحة عمله نتوم أبتحتي سلطان حجز نورو من تخدحن نحنا ون نايولدنا سلطان من تنركب نتي كاب سبيتي استولد أبتحت حجون زحد ودو لأخو ولود سلزخونكم كا
نتي أبا أبو يلص وع منفس ودون أبلبخم لا خدقيم ولود انبر باري يكون كان ولود كاب كون كا أملاخ وراسي جيركاي قدمنا أملاخ يفتكم وخلهم نتم باري ما مالك تزيكون بار نتجزون وركم حجنا نا أملاخ مسفلتكم بارا أملاخ ناخذكم مسفلتكم كما يلكم نابتدخم من دخانات تحسسوا عليهم تملسوا اللهم كم بعد شنا عاتم تكوزوا ترولي اللهم نسخاتكم فليات مع التاتا وارحن كفلا عمتات تخوروا اللهم عباقاتكم نهون تدقيم خايكون فرالكم اللهم ناياب برخاتنا يولد فقرين من فسك الدسابتي أفتراتين قد سابع لحوالاتكم زور ديكم بدما بالعلينا بالعليكم من إجزابي رابزعين خابيتون يورد حواريا باولوس سنا يمرد واسيدو يان زمسايك أقليل سائل ومهد تسوق لكل قدما يوحنس معرف 4 كفدي شمونتر سب 16 أملاخ فري يو مو إتي زيف كن أملاخ أيفلطون يو أملاخ نفرو بودو بهيوز من تكر نبر نتي حدا ودو ناب عالم بمل آخو جلت علنا فري مالت خاء كمزيو أملاخ بالو سلازف كرنا نا حتياتنا شرح يلون نودو سلاز سردلنا يوم بر نحنا سلازف كرنا يو أيكونن أتوم أحواتي أملاخ كمزي جيرو شاب أفكرنا نحنا ون حدنا كن فاكر يجبعنا يو ن أملاخ زراعيو حدا كويلبون نحدنا أنت تفارنا أملاخ أبانا ينبر فروين أبانا تبتم شاب منفسو سلازهابنا نحنا أبون نسوين أبانا كم زنبر نفلتنا أبون ودوم مرهان علم كخوين كم زلاخو رانا نمسترون لنا يسوع ودي أملاخ مخانو زمن أملاخ أبو ينبر نسوين أب أملاخ ينبر نحنا وين نتا أملاخ أبانا زلاتو فري فلينايان أمينايان لنا أملاخ فريو إتي أب فري زنبر أب أملاخ ينبر أملاخ وين أبو ينبر أتو ما واسي على من فتوتون كل حلا في مو نزعل مزيان أبزعل مزلو عيتفتو قدوس سلوس ذهب لغويك كما يرنا بندك الزار يا ناززن بسائل كهبت قدوس زيوه تسالن سلام لكل
ምስለ ሕጊ ካብ ዝኾኑ ንፅሓን ሃዋርያት ዝተረኸበ ዚና ግብረ ሃዋርያት በረኸቶምን ረድኤቶምን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን። ምስለ ነብሳት ኣግብርቲ ቋይማቲከ አቡነ ወልደ ገብርኤል ባስልዮስ እምነ ምልዕተ ጸጋ ምስለ ኩሎም ሰማዕታት ኤርትራ ለዓለመ ዓለም ግብረ ሃዋርያት ምዕራፍ 13 ካብ ቁጥሪ 16 ክሳብ 23 ሽዑ ጳውሎስ ተንስኡ ብኢዱ እናኣመልከተ በለ ኣቱም ሰብ እስራኤል ንኣምላኽ እትፈርሑ ንስምዑ ናይዚ ህዝቢ እዚ እስራኤል ኣምላኽ ነቦታትና ሓረዮም ነዚ ህዝቢ እዚ ከዓ ኣብ ስደቱ ኣብ ምድሪ ግብፂ ልዕል ኣበሎ በታ ልዕልቲ ኢዱ ድማ ካብኣ ኣውፅኦ 14 ዓመት ኣቢሉ ከዓ ኣብ በረኻ ከም ኣቦ ኮይኑ ፀሮም 7 ኣሕዛብ ካብ ምድሪ ከነዓን ኣጥፊኡ ነቲ ምድሮም ኣውረሶም ድሕሪ እዚ ከዓ 450 ዓመት ኣቢሉ ክሳዕ ነብይ ሳሙኤል መሳፍንት ንሃቦም ድሕሪ እዚ ንጉስ ለመኑ ኣምላኽ ከዓ ن4 ዓመት ሓደ ሰብኣይ ካብ ነገድ ብንያም ሳኦል ወዲ ቂስ ሃቦም ምስ ሰዓሮ ድማ ንዳዊት ንጉስ ክኸውን ኣተንስኣሎም ዳዊት ወዲ እሰይ ኩሉ ዝፈቓደይ ዝገብር ሰብኣይ ዝኸም ልበይ ረኸብኩ ኢሉ ከዓ መስከረሉ ኣምላኽ ከዓ ተስፋኡ ካብ ዘርኡ ንእስራኤል መድሓኒ ንሱ ከዓ ኢየሱስ ኣተንስአ ናይ እግዚኣብሔር ቃል መልአ ዓበየ ተለዓለ ድማ ቅዱስ ቤተ ክርስቲያን በዚሑ ተወሰኸ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ዝኣምኑ በዝሑ ቅዱስ ቅዱስ መስዋዕት አቦና አብርሃም ዝተቀበልካ ኣብ ክንዲ ይስሐቅ ወዲ በጃ ኸውን በጋዕ ዳሊኻ ዘውረድካሉ ኦ ጎይታ ኸሙ መስዋዕትና መዓዛዕታን ዝተቀበል ኣብ ክንዱ ድማ ብዘሳሓልኻን ምሕረትካን ካብ ላዕሊ ኣኸልና ካብ ኩሉ ፅዮፅያን ሓጢኣትና ንፅሃን ክንከውን ግበረና ኦ መፍቀር ሰብ ኣብ ቅድሚ ናይ ንፅህናኻ ምስጋና ከነገልግል ዝበቃዕና ግበረና ብኩሉ ዘመን ሂወትና ብሓቂ ብንፅህና ኮይንና ብደስታን ብሓጎስን ከነገልግል ኣብቅዓና ጸሎት ሰላም ምስ ኩልኩም ይኹን መንፈስካ ቅድስት ዝኾነት ሓንቲ ቤተ ክርስቲያን ዘክራ ድሕነትን ልመልክ ክብሪ ዝተመላኺ ቅድስቲ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላክ ኣዶ ክርስቶስ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሓልገልና ፀሎትና ናብ ላዕልና ፍቅሪ ወድኻ ዓርገልና ብሓቂ ናይ ጽድቂ ብርሃን ዝኾነ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ደስ ይበልኪ ምሕረት ገብረልና ሓጢኣትና ክዓርገልና ናብ ጎይታና ለምንልና ድንግል ማርያም ቅድስት ንጽሕት ወላዲተ ኣምላክ ደስ ይበልኪ ብሓቂ ደቂ ሰብ እትልመን ሓጢኣትና ክዓርገልና ናብ ክርስቶስ ወዲ ክለምንልና ብሓቂ ንግስቲ ዝኾንኪ ኦ ንጽሕቲ ድንግል ደስ ይበልኪ ኦ ናይ ባህሪና ትምክሕቲ ዝኾንኪ ደስ ይበልኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ደስ ይበልኪ ኣብ ቅድሚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ብሓቂ መተዓረቂ ዝኾንኪ ምሕረት ገይሩ ሓጢኣትና ምንቲ ክዓርገልና ክዝክርና ንምለክለና ውእቱ ግዜ ባርኮት ወዝውእቱ ኑሩ የጀሰቦቱ ለመድኃኒነ አልወቲ ማርያም ዕጣን ውእቱ እስመ ዘይትሜአዝም ኩሎ ዕጣን ዘወለደቶ መጻዳነ
ስንሆን ዛቲሁ ከመ ይስረይለነ ምሕረት ለሚካኤል ወብስራት ለገብርኤል ዋልተ ሰማያት ለማርያም ድንግል ዝኮና ለዳዊት ወጥበብ ለሰሎሞን ወቀርነ ቅብል ሳሙኤል መውቱ ዘይገብር ነገር ወመራሁት ለአቡነ ጴጥሮስ ወድንግልና ለዮሐንስ ወመልእክት ለአቡነ ጳውሎስ እስመ ውእቱ ብርሃነ ለቤተ ማርያም ዘውዘገራ ዘይትሜያዝ ኩሉጣ ነፃ ወተዘገወ ለማርያም ድንግል ጽይት ሰምራ ዋሰርቀዋ ደብተራ ለማይደረ ብቁር ወልዱ ወክነት ለአሮን ውቦታነ ሩዬ ለዘካርያስ ካህን ገብርዋ በከመ ነገረ እግዚእ ወአሮን ካህን በማእከላ ያርግ ዕጣነ ወችሩቤል ይቤዎ ይዘርዎ ዘይብሉ ቅዱስ እግዚአብሔር በኃይል ወግብር በውስተ ረበዋ ቤቱ ዕጣኑ መድኃኒነ መመሳይ ከዋዳ ግን ቅዱስ ምስለ ኩልክሙ
تجمير زنبر برهان علم زفتر نبي وزمر حلف عجوز كم عن كبس المازورة زوج خانا زي بركم برهان كاسك خانا نتوم بخانا من كم زرت فتح قبل من نتقلل خانا كل ساعة كبر زغير خمساتهم زنبر نتاب مفرها ممرعان نتلم من زي تنقل محاسب كل سولد كل محلنا غاز مرمر كي لما الناس لنا فريد فغادي بنا بزي مترتار كنسوع خلنا سمعنا نايتهم حجرهم زنبر لك أنا ملاص مسكانا ما سمعي وقيتان لمن كان سمعنا نحن ودسنا خان مسكنا باخر ما هنصنع بمن زي قارس قال هبنا هو قيتان احنا ورد كان مسكنا كلنا جاك سمعنا نعباسات كان نسبرات مركوز نعورات برهان نحنكاسات اقري نلمس عمات منصب حمام تتحزم حوي نسمامات وسخون كايم مزلفون سلمات كاسقاي برهان زفتره زي عرب صحي زي طف مراتي كل صعب القدسان زبر صحي بمدفتان كل سلمات عالم زفتره شامن مدحان تولد كان كل تقلص كان نفس ملس كان سخا كان كل ما ببزل يقدم كحلقه نملاخ تزفتر كاب بخل قص علم من مدرس فتر كان سخا كابتن من ايمرون كاب ابنا بز علم تلاغ زلاوي زي برسن زي مرمرن زي منفسي نزب السر كان نسخا مسكني قاسم كون مسنكري او قيتام انت زنحنا برات كان ود سكالونا قدس مسكانا نسال سايقزي نبغى نقرب علينا زي الوقت ناتكامنا تفكانا بوها ما صرت موتن سعر قبر كان خابس مرحت تخونو نتم باخا زامن نقول حلينا ذهب كان صايخ نقول حي سلام فسق ذهب كان زي فتح فتح ما مساب بخا فقر قبر كان ما خلناهم كان معركانا هو قيتانا تمزل من خاسم عيم قيتا زمن من كان بقين كساب قيت خساب العز لاينا دعوه هبنا كم تلال طلاق نحلو زي قار صلوت هبنا وذلالما ونقص معنا مبلتها تنان عز ختمات كا تقبل بحتيات نزل خصم حلت كانت هنا عياشو على بمنطفات ملس أبيت ما صرت نزلونا نحن وقيتنا أنا ملخنا برغ من قسنا كامل خلنا تقوحنا ولا كلنا كون سوان اسم لك اكزيو أملاكنا من قس برو أمين بلو ملاك سماء بشرانا قالوا بسلسا قالوا أمان يرسو محر أملاخي محرنا يقرب على أملاخي يقرب لنا صلاتنا مسوعتنا يقبل لنا قويتا خمت بما بالعمال تولد قابل بنفس وكفنا تولد مو سلام كان هدات كان حيل كان صنعات كان طعناهن كتبنا دمان لمنا كلنا كل قسل نفسنا سقانا حمام نفس سقان كتفوسنا دما قويتا نلمنا كلنا نعلم بتاير كان من الزرق حلنا هاجرنا حزبنا قرابتنا سلام كان ريت كان اورد قويتا نتوم بكل عينات مكران سقاي نزلوا خطر ولا من لمنا كاسماي قايد برخ زرق حلهم نتوم فحيلم زلوا خطكبهم زمتو بارت كادما نفس ابونا ولا جبريل من اللي تسقى باسليوس نفس كلهم سماعات جنة منكس سماع عرفلنا نتم زحزن مطعن عن فسكاس لدلنا وقيتا سلنا بذل علينا زنصلال زلوا بس قدوس معالت زياب زي خمد الله متن لمادنا خين الجابا نزخل كلنا كل ما نعخاي ذكاء لك مغتر حقلنا نلمنا كلنا
بسمايات نبر ربنا نبلا نزوع كلنا سمك يقدس سماعات نبر ربنا كتاب سمايكم قادريون واركاب سمايكم سخونين كم دماء مدريقون نيلين جيران وابنا أنا نزولنا حضرنا تحرنا وسادنا في عندك رجلنا كوفاتنا برفتنا يجتونا من قصتين حايلين كبر نزل عالمنا سكاي مامين وهدينا سنقل مريم من أقول قبل الله صلى سلام لك الله بلنا غنقل يخي بسكاه نقل يخي أدق جاير قيد سراوي سلام لك الله سبيل ونسور رضيخي برمرتك وبرخي ومن تزكى بدابير مساقي وخزي تدسكر حتياتنا من خارقنا الفقور يسكر سوزن لنا محسن لنا أمين ظالموا ملاخي ودنقل مريم دس يبلك أوقات صلينا لمنلنا حياتنا يذكر حياتنا قاعد قلنا نابن ولد منفس قدس كبر مسكانا نقبل من كل ساعة نزل العالم آمين እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላክና ንቅዱሳን ደቀ መዛሙርት ካህናት ሐዋርያት ካህናት ንስኻትኩም ትርእይዎ ዘለኹም ክርእዩ ብዙሓት ነቢያትን ጸድቅን ዘለዩ ግና ካይረአዩን ነዚ ንስኻትኩም ሰምዑ ዘለኹም ክሰምዑን ዘለዩ ግና ካይሰምዑ ናታትኩም ግና ዝርያ ዘለዋ ዓይንትኩም ሰምዓ ዘለዋ ዛንኩም ምጽኣት እየን ዝበልካዮ ምናናውን ከማታቶም ቃል ቅዱስ ወንጌልካ ብጥባት ክንሰምዕን ክንሰርሕን ብጸሎት ቅዱሳን ብቕዓት ግበረና እግዚአብሔር አምላክና ብሞት ንዝቀደመና ዓርፎም ንዝሓሞም ብቁል ተፋሕውዮም ናይ ኩልና ህይወት ናይ ኩልና ተስፋ ናይ ኩልና መድሃኒት ናይ ኩልና መተንስእ ንስኻ ስለ ዝኾንካ ንዓኻ ምስጋና ክሳብ ኣርያም ነቕርብ ኣለና ንዘለዓለም ዓለም ኣሜን يهي ويهو وركعار وزلف يسلي بأنجاه وكله أميره يهرو يهايو وزلف يسلي بنتي وكل أميري يدري وزال
ወርቃር ወዘልፈ ይጼልዩ መንቲአዎ ወጉላ አሚረ ይድህርዎ كل ساعة بمفرام مقطقات مزقل قلوة بساعة مبقزي من زمسقن وملاغة حبرة زلو يقبر لنا لمن كل ساعة نزل عالم عالم آمين هللو يا قوم واسمعوا ቅዱስ ዜና ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ እግዚአብሔር ምስለ ኩልክሙ ቅዱሳን ዘዜነ ወሉቃስ ቃለ ወልደ እግዚአብሔር
كل جزية دم قرب لنا أو دعمتنا بارخلنا قدسلنا عين لبنانا زبر هلو نسخدما أبلبنا تولدلو أو دعمت قبرلنا سلام نزاربلو سلام ندليلو سلام نزمرلو قبرلنا نفساتا أكبرتك وعماتك أبونا ولد جبريل باسليوس من ملئت أسقى نفس كلهم سمعتها إرترا ناي نفس عرفتها بلنا بحزن زلو كلهم دم مسخات أنا نعلنا بسمايات تنبر ربنا سماي كم تغني يوم دما مدري هايلك كيرانا لما أنا نزبدل لهم لحدقنا له أبسانا كيكنا لقلنا قابقولو وعدنا برحمتنا منقستن حيلين كبرن زلالنا تايم آمين وبجي مرام نكدوس قريم سلام لكله بحلنا خير نقليغي بزقاخون نقليغي عدك زاوير سواو سلام لكله نسخي كوان استبرغتيغي برقر صون برغيو من تسقاق زاوير مساقيو وفي الزيتين داسي بالكي حتياتنا غصر إلنا نفقور ودقي يسوس كريستوس من تانا محرد لمن النعمين وانجل منقصة سماء وصدقو زعوفين عوفيكوك منقصة سماء قريب على مؤمن تنسحو أولوجي تريوس يسوس كريستوس ودقيا وزابيرنا قويتا عمدحان يعني يسوس كريستوس هواريانا قلقال زخونة كاولنجل لقاس نقر كالبارخ نخبر منقصة خور مسكانا نقبال من كل ساعة نزل عالم عالم آمين وانجيل لوكاس معرف كلتيخ فقدي أخذ حدا حساب عسرة كنا ما بيت قناتي كل علم كالصحاف كاب كيسار نقص أوغوستوس تأزاز وطي إذا أتقدم إتا كرنليوس أبصيرات شيء من الله تجاي مخلص خونات قداميتي صحفتيا شعو نفس وكف كصحاف كلنا نابعدو خده يوسف دما كاب بيت داويتن كاب عليتن سلازنبره كاب غليلا نابعد نازريت مستات انيسا زلا مريم حصيتو ناب بيت لهم تبال عدي داويت ناب يهودا خده كصحاف ديبه كونه دما أبو خلو جزي حرصاب صحيح بخور ودا ولدت بعلى باخون تغللته أبت محذر أجايش سفرة سلزين برام دما أما بالعمال هذا قصته أبتا مدري تيا بليتي معلوم كحلو أمرر زحادرو قاسوت نبرو ملاخ እግዚአብሔር كا أبتقوم دو بله كبر እግዚአብሔር ون أبزريهم أبره بزح فرهات كافره اتملاخ دما انه لومي مدحاني ابعد داويد توليد لكم سلازلو نسخا كريستوس غويتا ايو نقولو حزب زخون عبي حاغوس ابسركم اللهمو اي تفره ملكت دما اذا يخونكم اما بالاعمال بعلبات تقلل هطان دقي سخت رخبيكم بلوم بزحات سراويت سماي دما بدنجت مست ملاخ تتصمبيروم كبرنا أملاخ أبلع علي سلام كمدري أمانغوتهم سمرت أملاخ زلوهم سبات النابلو نا أملاخ أمسجنو كنا دما ثم ملاختي كباتاتهم ناب سماي مسديبو ثم قاسوت نحد حدهم إذا جزي أبيهر زجلت لنا كون نجر كنري نعناينا بيت لهم نخيل سبهالو كالتفهم كا كدو نماريامن يوسفن نتهصان كا أما بالعمال دقيسون رخبو إذا مسرأيو بزعبات هصان التنقر لهم نقر أوريو زسمعو زبلو كلهم كا بتوتم باسد نقروهم تقربوا مريم قنا نز نقر كله أبلبا توحللون تحاسبون نبرات
كاب أوريتن كاب نبياتن حنت قال كاب التودق سماين مدرن كحلف يقلل نعم من قال قدس وانجيل منو يمثلك نعملك زيوان ويتو تقبل كرا رايكم نزبك عليك ودانكم ولا حزبك رايك ورقة وزازي ولو حرقة سوا وسكوك مجزان مزايك عرانك نبندزندون زباك ونسر عبيك زنبل رقان تنزي يسوس كريستوس اسم مسايك ورانك النساء نوس كريستيان تنزي لسلوك ومهرنا نبت نبر قربانا من قرب اللي بحاجات نلحل كين بلسنا بخان لمنا لنا وقويتا محرت كان بربصر كان مكة حيكونان ونذا باهر ناس فتق أيام أفكار سبلقي من خبر راي خان لمن دلنا لنا أنا نمدحان زقبر كايو زمسترزي سكون دومنا أنا قلقلت خان خلص بخان مفرار دخيك ولنا نمدحنا نمدمسس بدلنا بمثل نسرحنا مسسرين تدالوا ويكون هو أول منفس قدوس نقدس مكا خبر مسكانا يقول من كل ساعة نزل العالم عالم آمين سلام لا كل أجخا كلنا زحاسك أجابي رب وقيتنا مدحنا نيس كروسوس كابر رايخان لمن دلنا لنا وقيتا كوسن ساعة وسن عالم زلنا هواريات قبائز زخنا سلام عند قدس بيت كريستيان زك اليوم عند سلام بي كريستيان عتي الديس قواي انت هواريات رديد بእግዚአብሔር አላይዞ ለጸሎት ተዛልኒ كل دقيمنا كل زحز زيابي رب قيتنا مدحنا يس كرسوس من ترسلك أنا باساتنا بانتن يسلمنا لنا سمتكنت كبوتا منك سعد في السم نبزو عمتات من أي سلام على الحلوة حلونا بزوس أجاز بزيابي أملاخنا أيو أليو بترسلك أنا باباسات. 阿爸， أبا 阿爸， أبا 阿爸， أبا
አንጦኒዮስ እርዝነ ርእሰ ሊቃነ ጳጳሳት ወብፁዕ ሊቀ ጳጳስነ አባ መቃርዮስ ወኩሎሙ ኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት ርቱዓነ ሃይማኖት ለኩል ጎይታ መልሓኛን ኢየሱስ ክርስቶስ ንልምኖ ለና ኦ መፍቀርሰ ካብ ራይኻን ልምንደልና ለና ኦ ጎይታ ማሕበርና ዘክር መባረኮም እልዩ በእንተ ዛንቲ ቤተ ክርስቲያን ቅድስት ወማይበርነ ምስቴታ አይረነ ባርክ ቀበሰላም ብዘይ መቆራፅን ብዘይ ምክልኻልን ቅድስንትን ፍቓድካ ገብርናትካ ኮኑ ፀጋኻ ኣቦም ቤት ጸሎትን ቤት ንጽህና ድማግበሮም ቤት በረኸት ድማግበሮም ናና ንባሎትካን ካባና እንድሓር ዝመፅሰና ማግረ ኦ ጎይታ ኣምላኸይተን ስሞ ጸላእትኻ ይበተኑ ብርኹም ቅዱስ ስምካ ዝጸሉ ኩሎም ካብ ቅድሚ ገጽካ ይረሓቑ ህዝብኻ ግና ኩሉ ግዜ ፍቓድካ ብዝገብሩ በረኸት እልፊ ናይ ላፋተን ትልፊ ናይ ላፋተን ብሩኻት ትኹኑ ብሓደ ወድኻ ምስም ንሰንፈስ ቅዱስ እምብኡ ዘለካ ክብርን ስልጣንን ዘለዓለም ዓለም ኣሜን ይበል ኩልነ ይበል ኩልነ እትበ እግዚአብሔር አውስኡ ጸሎተ ሃይማኖት አምን ባህዱ አምላክ እግዚአብሔር አብ አፄ ኩሉ ባሪ ሰማያት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ እግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉ ብዝኾነ ወልዳ ዋህዱን نآمن ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኸበ ኣምላኽ ተወልደን በር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ብሰዓት ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይኮነ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምንታና ምንቲ ሰብ ምንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ዘበንቲዓነ ለሰብ ወበንተ መድኃኒትነ ወረደ እምሰማያት ተሰብአ ወተሰገወ እመንያም እምቅድስት ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈሊጠን ሰብ ብኽብሪ ናብ ሰማይ ኣብ የማን ኣቦ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋን ንሙታን ክፈርድ ክብሪ ክመጽእ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ ናምን ምስ ኣብን ወልድ ንሰግደሉን ነመስግኑን ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነ ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ናምን ንሕድገት ሓጢኣት እቲ ጥምቀት እውን ናምን ትንሳኤ ሙታንን ንዘላለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብ
ونسيف وهيوة زي مثل عالم قربان يقبل نصوص يكون قلنا يقرب سيطان سراويت متسرع لو ملكته وحاو خينا الددا بلبوقي من بقلن أبحل إنه زموتن قال حساب نزلوا يقرب كاب سكاب رسحات كم زنت أخوكم بدما كمنا كلكم حاتيات نتيجة فيكم أمنا كرسوس كان تقربكم كم موبالكم حلا في النتيجة بالليل حاتياتكم أبغى زار زخمي زملة سنبر بالنسبة لكم أنت ذكركم أنا حاتياتكم نزهي هزين أي كان كاز استحقر زلا جز ويد ما بخفاف كل زي كريستيان زومن تلو نقول أنا عن مدحني يا كرسوس كم زقطعون قبل عليك قبل إيش علينا يرد كنت حرقات حاتيات أب كنت من رقم رقم كابك زابير قال نفسات قبليو لكل كمو زلالم زلاكو لموسنا زلالم عبي እግዚአብሔር ንሰብ ዘይጥፋት ፈጠርካዮ ቀደም ብቕና ሰይጣን ናብ ዓለም ዝኣተወሞት ብምምፃእ ህያው ወድኻ ብጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዘጥፋኻ ኣብ ሰማይ ሰራዊት ንእግዚአብሔር ኣብ ሰማያት ምስጋና ይኹን ኣብ ምድሪ ሰብ ፍቕርን ሰላምን ይኹን ናብ ልባ ዘመስግኑኻ سمرت كاملا كاب كل رخصة عبداننا انتهانا كاب كل منكناتن كاب كل حسب مقبار الموت كاب التمزق مذكار كونا انتهانا نخلنا من فزام ساعمنا نحلنا ساعم دلوات قبرنا الليو بنت سلام فسمت وفكره تعميه فبيناتكم وبعمي أقدس كريستوس أملاك رسول كمن ممس قربا بتوم يقرقرنا تفعلكم سلامتا تلاوتو بزي فردي كابزك خاندم كان وبت كان قبل هابنا نساون موت زي بالله سماوي يا بغيتانا بيسوع كريستوس مسؤون مس منفس قدسن كبرن سلطان بوزل كلام كل ساعه نزل عالم عالم امين
ቅዱስ ገርገርዮስ ዝደረሶ ናይ ቁርባን ምስጋና ጸሎቱን በረኸት አምላኮን ምስለ ሰሊቃና ጳጳሳትና በአንጦንዮስ ብፁዕ ጳጳስና አባ መቃርዮስ ምስኩልና ህዝበ ክርስቲያን ምስለ ነብሳት አግብርቲ ዋይማትዮ አቡነ ወልደ ገብርኤል ባስልዮስ መለይተ ጸጋ ምስለ ኩሎም ሰማዕታት ኤርትራን ሃገርና ድማ በረኸትን በረድኤትን ሰብ ሰላምን ይሓልወልና እግዚአብሔር ምስለ ኩልክሙ ምስለ መንፈስከ አኩትዎ ለአምላክነ እግዚአብሔር አምላክና በረኸትን ረድኤትን እምፃና ቅዳሴና ቅዳሴ ከመላእክት ከም ተቀበልካ ተቀበለልና መስዋዕትና ድማ መስዋዕት ቀዳሞት ከም ሰመርካ ስመረልና አውደ ዓመትና ባርከልና ቀድሰልና ነብሳታ አግብርቲ ከወይማትከ አቡነ ወልደ ገብርኤል ባስልዮስ እምነ ምልዕተ ጸጋ ነፍሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ብሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ መልካምታ ብሰማይ ከም ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ሃበና ንሕናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ምሳና ንሰገልና ካብ ክፉእ አድሕነና እምበረ ፈተና ይተትወና መንግሥትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ አሜን። ወዝትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለኪለኹ ስጋኹን ድንግል ኢኻ ደ እግዚአብሔር ተባሃት ቤተ ሰራዊት ሰላም ለክለኹ ካብ አንስቲ ብርክቲ ይፍረከርሽኩም ተጸጋ እግዚአብሔር ብሳኺ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአት ናፍሰር የለም ናፍቱ ወድኸ ኢየሱስ ክርስቶስ ምታና ምሕረት ለምንና አሜን። ኦ ጎይታ ነመስግነካ ነኽብረካ ንውድሰካ ስምካ ብሩኽ እዩ እወ ስምካ ክቡር ስለ ዝኾነ ንሕና እውን ንባርከካ ኣለና ስምካ ውዱስ ስለ ዝኾነ ንውድሰካ ኣለና ንስኻ ካብ ግሩማን ግሩም ኢኻ ዕብየትካ ይምርመርን እዩ مسجون سلا زخون كان مسجونك كلنا قبل على قدسان تنبر إخا مسجانا خادم ما أصبيو تلفت آلافات ملاقتي يقدس خاتم زي دكسو تجهاندا يمسجون خاتم نبخا زقربو شمنت جرومان نبخا خي كربو كم معبل حوي هادمو كابتي أبكام زوات جوهر حود ما يفرهو يسمبدون كلهم بحبرات بحانت قالنا خا يقدسون يودسون نحنا وانت حتات باردك كماتهم إيد بمزرقحين كماتاتهم دما بمثال على مسك لا داونا نالعلنا نمسكنك كانوا ودسك كان لنا نساتهم ون كم في اللوم سرافيا لنشربيا لن النفس وكف شاشد يشتغم في اللوم تغمتكم تنسوا إلا تنبروا تازي استغمتكم بحبرت بحد قالنا خا يقدسون يودسون يتحدنا تحدى إذنتي يتخالعي نتخالعيو እግዚአብሔር ጎይታ ሰራዊት ፍጹም ቅዱስ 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 ይብሎ አውዜ ደመና ተሰወረ ካብ ቅድስት ድንግል መድኃኒ ተወልደ ጎይታ ተረኽበ ሓቀኛ ፀሓይ ጽድቂ ብሓቂ ወፀ ንዝለኣኻ ምናምን ዝተላኸ ወልድኻ ናምን ንምሕወይ መንፈስ ቅዱስ ወናምን እቲ ንሞት ዝሰዓረ ቅዱስ እግዚአብሔር ንሽንካር ሓፂን ሰበረ ካብ ምዉታን ተፈልየ ተንስአ ምዉታን ከዓ ተንስአ
نابسيول وريدو إنه سرات فتح ناتنت كاسة بخلهم نبل وزا صباحي ناتي نطل ما تاريخك حقا برها نتبر بحقي مدحنينا نمسكنك نودسك لنا ودخا نسا بمفكارو نسخا بمفكارك بيت ليتت يا سقو وفين أملاك نسو كل زخنك حزو وخلو مرا أرخصات تقبل كل ما صرت مقاوح صوري ويتانا أملاكنا كنسو نزو كله تعقس من تانا من تندايان مساخين من نبيات هواريات من سمايتات ميمنان كله تعقس من باباسات كساوس من دياقونات من مبلتات زختامات من دناقل منكوسات ورازوت من تحتان زتبتون نوتهم زتبتونو كبو من حتان كصدقهم نخلو من زبدلو نامن السحاق مرسوم تنسايوها خفلت نتوم مساتاتهم انفلطون ننقر نتوم سمعت نتوم سمعتهم انفلطون ننقر نتوم سمعتهم زين فلطو دماغا وقويتا نسخا تفلطو من تمرمرنيخا كله أبكرميخا قلوصيو كان دبسوه وكندوز سالكان بابازات أبا أنتونيو بسوه باباز أبا مكاريو زياغوتو بسلطومو وبسلطومو استيفانوس قدامي سمايت زكرياس غايني ويوانس بسمه وبنت كلهم قدوسان وسمايت العير وبردت ሃይማኖት ማቴዎስ ወማርቆስ ሉቃስ ወዮሐንስ አርባዕቱ ወንጌላውያን ማርያም ወላዲተ አምላክ ስምዖን ጴጥሮስ ወንድርያስ ያዕቆብ ዮሐንስ ፊልጶስ ወበርተሎሜዎስ ቶማስ ማቴዎስ ሰሎሞን ናትናኤል ወያዕቆብ ويعقوب هؤلاء هو الذي ينبسك بزيارة يرسالين سواء كلية أريد عام سميتي ثلاثة مرتين ما صار كلهم يمسحن ومسليهم الجانا وتذكر شرائع الزاوية ذكر سبحان سلام وقدس وقرما ذكر كل اللي كان باسات يبسك صوت كذا وسوالي كانوا ودياكونات وكلهم اللي يعرفون ذكر ذا أمان ኦ ስሉስ ቅዱስ አብ ወልድ መንፈስ ቅዱስ ፍቁራት ክርስቲያን ዝኾነ ህዝባ በረኸ ሰማያውያን ምድራውያንን ባርኽ ጸጋ መንፈስ ቅዱስ ናባላና አኽናይ ቅዱስ ቤተ ክርስቲያን ኣብ ደገታት ምሕረትን በሃይማኖትን ከም ዝረሓቡ ግበረልና እምነት ቅዱስ ስላሴ ኸውን ክሳዕ መወዳእ ኣሳስፋት ፈጽመልና ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሓመሞ ህዝብኻ ብፀሓዮም መፈውሶም መገሻ ንዝኸዱ ቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ሓትናን ብቕኑ መገዲ ምርሓዮሞ ብሰላምን ብጥዕናን እናቦቶኦም ምለሶም ንፋሳት ሰማይን ዝናማትን ባርኽ ከም መጠን ጸጋኻ ናይዚ ዓመት እዚኣ ፍረ ምድሩን ባርኽ ኣብ ገጽ ምድርኻ ዘወትር ሓጐስን ተድላን ግበረልና ሰላም ካጽናዓልና ኩሉ ግዜ ንዓና ሰናይ ነገር ክሓስቡ ልቡ ጽኑዓት ሓያላት ዝኾኑ ምለስ ኩሉ ሰዓብ ቅዱስ ቤተ ክርስቲያን ካንዚኡ ከብ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ሰላም ሃብ ኦ ኣምላኽና ነፍሲ ወከብ በብስዋም ኣብ ቅድሚ ሓያላት ዝኾኑ ሰላም ኣብዝሓሎም ብቑና ሃይማኖት ኮይኖም ዝመቱን ዝዓረፉን ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ሓትናን ኣዕርፍ ኦ ጎይታ ነብሳት ኣግብርቲ ኳኢማትካ ኣቡነ ወልደ ገብርኤል ባሱልዮስ እምነ ወለተ ምልእተ ጸጋ ነብሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ዓርፍ ክርስቶስ ኣምላኽና ኣብ ኢየሩሳሌም ሰማያዊት ዋግኦም ክኸፍሎም ብዕጣን ብቁርባን ብሜሮን ብመብራህቲ ብሞይዲ መጋረጃ መጻሕፍቲ ንባባት ብኣቑሑ ቤተ መቕደስ ንዝሓልዩ ባርኽ ኦ
أو كرساس أملاخنا محرت مركب أبز مسانا تأكيبهم زلوا كلهم رعرع لهم أبكن مفرين مدن قصن من بركم صوت نزغرب لك كلهم تقبل لهم نتج أن قصبنا كل عبس بس إن ما أسلت التأثرون أبسديتنا أمركون نزلون بمري مجزات تتحزن أو أملاخنا أو أملاخنا بمحرت كاد حنا أمرنا يسوع كرساس نبغى بنسأل له جزية كن ذكرهم نزعزنا بسماوي من قصة ذكرهم بزون نزل على ما يتحدقهم أوكي نعين حتى أتنيا باريخ ونذكرن أوكيتا زبغى أدحن السخاون بارخ أوكيتا زبغى أدحن السخاون بارخ أوكيتا زبغى أدحن السخاون بارخ كسع نزل على محل ومن عبي يومين هرموغزيو وتسالومو Selikan papasat episkoposat kesaweste wediakonat وكلهم حزب كريستيان نزياتو من كل من بيتي أقدم كازل أخكايو بتفتوى كان بودخا بقيتانا بالحنان يزقرسوس نزح بستزياب انبام كربان تبتينا خنسا كمزاكب كايامو تاكي بعد ما حن تفتصم تحبس خمس خونت كوموغا نانا بعملاخنتكا كاب كل خفوح لنا فليخا بفتصم تأمنت حدا قبرنا نماي مسويني كمز حوسكا اتوينخا مستماي حدا خمس خوني حدا مسكونن مستحواوسن كا حدا خابت حدا كفل كم زي كار كومون انا دما بعملاخنتكا كاب كله كي حلنا فليخا بفتصم تأمنت حدا قبرنا سبنتنا مس ملكو تعبيتك مس تحتنا نا تحتنا خامس عبيت حدا قبرنا عنسي إدويك كزاوس نز قربان زين نسخان دك مزامرتها خمزنا بلكا ذهبك يوم نقرب لك لنا آمين زي حبس زي حاجات زحاد حد قالون هي وذا العالم من تخاتكم زقرسن زوهابن سقايو آمين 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 وندعمن كما زنتويت بأمان أبدعد سواقاكم وغمزنا بلغا نقركا يومونكو زي سوا زي حاتيات زحد قلو نيوز العالم من تقاتكم زفسن سدن زوهابن دميو آمين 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 ونزامن
تختبلعو نذ صوا زخصتي وخلهم مذكرتاي كم زقبرو دما بالكايو آمين نزعنا مكم ملائكة تنتويهم نزيه يوم عكنك زيوه تسعالنا كزيوه وتنسايك آمين كتك وداكي مدى نزيباكي وعمدنك نزلك نازبكو أكي وإيزي وعمدنك وكلو لين زبقي لእግዚአብሔር አምላኪ ንብረት መንፈስ ቅዱስ ናየ ከመ ይጽግን ወንዴ ከመሃሎ ህልው ወይህሉ ለትውልደ ትውልድ ለዓለም ዓለም ዝቕበሉ ኩሎም ንሓጎስን ደስታን ንፈውስን ረድኤትን ንምሕዳስ ስጋን ንምድሓን መንፈስን ነብስን ክኾኖም ብምስጋናን ብውዳሴን ብኽብርን ብዕብየትን ነቕርበልካ ኣሎና ኩሎም ድማ ብሕብረት ብሓደ ቃል ኮይኖም ንዘለዓለም ከመስግኑኻዮም አብነ ይበር በዘዚአከ መንፈስ ዝንቱ ብርትቦራ ከመበከነ ከስሙ ለእግዚአብሔር ወአብሩከ የማጽእ ወአብሩከ እግዚአብሔር ይትባረክ ወይትባረክ ስብሐቲሁ ለይኩን
ስልጣናትን ጎይታ ምሕረትን ኢኻ ምንቲ ኸነ መስግነካን ክንውድሰካን ነዚ ንጹህን ቅዱስን ምስጢርካ ዓዲልካና ኢኻ እሞ ኣብ ልዕሊ ቅዱሳን ሓዲርካ ትነብር ምስጋናኻ ንዘለኣለም ዘደንቕኖ ጎይታ ኩሉ እትሕዝ እግዚኣብሔር ኣምላኽና ኢኻ እግዚአብሔር አምላኽና ነዚ ቅዱስን ንጹህን ምስጢርካ ስለዝዓደልካና ነመስግነካ ንማልደካና ለና ብመለኮትካ ኣብዚ እንቕበሎም ሕብስቲ እዚ ህልው ኢኻ ነቶም ዝቕበልዎኻ ንሓጎስን ንደስታን ንምድሓንን ንረድኤትን ንህይወትን ዘለኣለም ንምሕዳስ ስጋን ንምሕዳስ ነብስን መንፈስን ክኾኖም ኣብ ሰማያት ኣብ ዘሎ ርስቲ መንግስተ ሰማያት ሓደ ግበር ብሓደ ወድኻ ምስሉ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓት ምው ዘለካ ለምን ኩሉ ሰዓት ንዘላለም ዓለም አሜን። በከመ ምሕረትከ አምላክነ ወቁብከ ማቤዛንከ ምሕረትከ አምላክነ ወቁብከ ማቤዛንከ ሰራዊተ መላእክት ለመድኃኔ ዓለም ይቀውሙ ቅድሜሁ ለመድኃኔ ዓለም ወይኬልልዎ ለመድኃኔ ዓለም ስጋሁ ወደሙ ለመድኃኔ ወንብዛይ ቅድመ ገጹ ለመድኃኔ ዓለም በአሚን ነዚያሁ ልደቶ ስናምን
ለትቀውሙ አጥቱ ርእሰክሙ እግዱ ለእግዚአብሔር በብርሃን ወንዓበይቲ ብርሃናት ዝፈጠርካ ንብርሃን ካብ ጸልማት ዝፈለኻዮ በይንኻ ኢየሱስ ክርስቶስ ነዞም ርእሶም ናባኻ ዘድንኑ ህዝብኻ ሓልዎም ካባኻ በረኸትን ሰናይ ተስፋን ዝጽበዩ ንዘለዉ ሓልዎም ክትሕልዎምን ክትባርኾምን ደቀም ከተዕብን ንበረኸት ክኾኖም ዝቕበልዎ ቅዱስ ቁርባን ሃቦም ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስን መንፈስ ቅዱስን ምስጋና ጽንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን። ስግዱ ስግዱ ቅድሜከ እግዚኦ ንሰግድ ወንሴብሐከ ናይ ንስሓ ጸሎት ኦ ጐይታ ኩሉ ዓለም ዝሓዝካ እግዚኣብሔር ኣብ ቁስ ነብስናን ስጋናን መንፈስናን ትፍውስ ንስኻ ኢኻ ብኣፍ ሓደ ወድኻ ብጐይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነቦና ጴጥሮስ ንስኻ ኸውሒ ኢኻ ኣብ ርሕዛኹ እዚኣን ቤተ ክርስቲያነይ ካንጻየ ናይ ሴላፍ ደገታት ከጥፍዋን ከናውፅዋና ይኹሉን እዮም መብቲ መንግስተ ሰማያት ንዓኻ ክበካየ ኣብ ምድሪ ዝኣሰርካዮ ብሰማይ ተኣስረ ክኸውን ኣብ ምድሪ ፈታሕካዮ ድማ ብሰማይ ተፈትሐ ክኾኑ ዘለካዮ ንስኻ ኢኻ ሰቦትና ንስምባረትካ ኩሎም በብስማን ብቓል መንፈስ ቅዱስ ተፈትሑን ናጻ ዝወፁን ይኹኑ ሓጥእን በደለኛም ዝኾንኩ ባይ ብቓል ባርያኸም ብፍልጠትን ብዘይፍልጠትን ተበደሎ ጐይታ ነዞም ኣገልገልትኻ ኣቦታተይን ኣዴታተይን ኣሕዋተይን ሓተይን ኣጽኒዕኻ ሓልዎምን ተማዕፀኖምን ከምኡ ኸዓ ሓጢኣተኛን በደለኛን ዝኾንኩ ንዓይኒ ትሑት ባርያኻ ፍትሓኒ ብኣብ ስሉስ ቅዱስ ኣብ ወልዶ መንፈስ ቅዱስ ተፈትሑን ናጻ ዝወፁን ይኹኑ ሓጥእን በደለኛም ዝኾንኩ ብኣይ ብቓል ባርያኻ እውን ተፈትሑ ይኹኑ ኦ መሓሪ በዓል ብዘምሕረት መፍቀር ሰብ ዝኾንካ እግዚኣብሔር ኣምላኽና ናይ ዓለም ሓጢኣት ተራቕ ናይ ሰብኡትና ንስምባረትካ ንስሖም ተቐበል ናይ ዘለኣለም መዊት ብርሃን ካብ ናብርሃሎም ኦ ጐይታ ኩሉ ሓጢኣቶም ንሕደገሎም ንስኻ ለብዋ መፍቀር ሰብ ኢኻ እሞ ኦ እግዚኣብሔር ኣምላኽና በዓል ብዘምሕረት መዓትካ ዝረሓቐ ምሕረትካ ዝበዝሖ ጻድቕ ንዓይኒ ባርያኻ ሓጢኣተ ይስረየለይ ንኹሎም ሰብኡትና ንስምባረትካ እውን ካብ በደልን ካብ መርገምን ኣድሕኖም ኦ ጐይታ ብእንዛረቦን ብእንሰርሖም ብእንሓስቦን ኩሉ ንዓኻ እንተበደልና ካዕደገልና ስረየልና ናሕስየልና ይቕረ በለልና እግዚኣብሔር ኣምላኽና ንስኻ ለብዋ መፍቀር ሰብ ኢኻ እሞ ኦ ጐይታ ተፈትሓና ናጻ ዝወፃና ንግበረና ንኹሉ ህዝብኻን ፍትሓዮም ሓጢኣተኛ ንዝኾንኩ ንዓይና ኣገልጋሊ ኢኻ ፍትሓና ኦ ጐይታ ንርእሰ ሊቃና ጳጳሳትና ኣባ አንጦንዮስ ዘክሮም ንውፁእ ጳጳስና በመቃር የዘክሮም ወኣምላኽና ንብዙሕ ዓመታትን ነዊሕ ዘመናትን ብጽድቂ ምሰላምን ሓልወልና ኦ ጐይታ ንኹሎም መራሕትን ሰበስልጣን ብጽድቅን ብሰላምን ሓልዎም ኦ ጐይታ ንሊቃነ ጳጳሳትን ንኤጲስቆጶሳትን ንቐሳውስትን ንዲያቆናትን ኣናጉንስስን አንበብትን መዘምራንን ደናግልን መነኮሳትን ረዳእን ጠዋርን ዘይብለን ዛታማትን ሰብኡትን ኣንስን ኣረገውትን ህፃናትን ኣብዛ ቅድስቲ ቤተ ክርስቲያንካ ቆይሞም ንዘለዉ ኣብዛ ቅድስቲ ቤተ ክርስቲያንካ ቆይሞም ንዘለዉ ህዝበኻ ኩሎም ዘክር ብእምነት ክርስቶስ ኣጽንዓዮም ብቑናዕ ሃይማኖት ኮይኖም ዝመቱን ዝዓረፉን ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ዘክሮም ነብሶም እውን ምስ ኣብርሃምን ይስሐቅን ያዕቆብን ኣንብርኦ ጐይታ ነብሳት ኣግብርቲ ካህናትካ ኣቡነ ወልደ ገብርኤል ባስልዮስ እምነ ምልእተ ጸጋ ነብሶም ምስ ኣብርሃምን ይስሐቅን ያዕቆብን አንብር ንዓና እውን ካብ ኩሉ በደልን መርገምን ካብ ክሕደትን ካብ ሓሲኻ ምምሓልን ምውጋዝን ኣድሕነና ብክሕደትን ብርክሰትን ምስካዓትን ለወጥ ሃይማኖቶምን ምስ ኣረማውያንን ካብ ምጽንባር ኣድሕነና ኦ ጐይታ ጥበብን ሓይልን ልብን ምስውዓልን ኣይምሮን ሃበና ኩሉ ሰዓ ካብ ዝፋታተነና ኩሉ ግብሪ ሰይጣን ካብ ሕጂ ክሳዕ ዘለኣለም ፈጺምና ከም ንርሕቕ ግበረና ኦ ጐይታ ፍቓድካን ድሌትካን ኩሉ ሰዓ ክንፍጽም ሃበና ስምና እውን ምስ ኩሎም ቅዱሳንን ሰማዕታትን መንግስተ ሰማያት ኣብ መጽሓፈ ሕይወት ጽሓፈልና ብጐይታና ኢየሱስ ክርስቶስ ምስኡን ምስ መንፈስ ቅዱስን ምስጋናን ስልጣንን ብኡ ዘሎካ ለምን ኩሉ ሰዓ ንዘለዓለም ዓለም ነጽር አሐዱ አብ አሐዱ አብ ቅዱስ አሐዱ ወልድ
አሐዱ ውእቱ መንፈስ ቅዱስ ምስለ መንፈስ ክርስቶስ
ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ምስለ መንፈስከ አሜን። አሜን። ملكوت غاب تثبيت غطا حانت ساعات ويكم كتبة عين خمسة جبل يمن كابو من الذي تقبلني هو المدحاني تنحرقت حاجات زغون من تانا حلي بابو آمين. سيطان عوشت لبيعات وما تبوكين يوم وقويتان السلطة مع خلاص لدخلنا محلت كهابني بمخنيات حاتيات قتلني يوم وهبيوتك بخار تسقم من عين المسحات كاب زي تسقم زي قوار دفار سيطان أدحنني وقويتان السخان وقسين عملا خيم مدحاني نخامو وصلنا بسين سقاين انقصل وقويتان يذكر صوص بحاتي بتتعسم نتك تحدث قباني كون انا قطعك بكلمه خاخ بسرعه سريع بارا خمم سركان تفطر كاي نفسي ارشحي تزاز كامرات ارشحي جلسنا قبل يقول انت خني نعيب مفتار كان من تمدحاني سب سلزخونك من تخبر مسكل كان محوي سلزخونه موت كان ابسال سيت مع التمت ساخان هو قويتاك بكل بدل المرقى من كاب كل حاتيات
رغساتن كتنصان لمن كان محتنا كان اللخو نتسقى خاندم كان مستقبلكم نموقاس المغرلنا يخون محرن لا يقرب هو تعالى وسريت حاتياتين دحنا نبسين هابن بخلص وكان قصخنا ورايتك بنا قدسنا مريم وملمانا بنا يوحنس ملمانون بصلوت كلهم قدسان ملاختن بكلهم سنة تقرل سمايتاتن صادقان زلالم عالم آمين إيمان سابو بسم آبن ولدن منفس قدوسن أحد أملاخ آمين نايبوتات حواريات أمنت صلاتهم بركتهم مسكولنا حزب كريستيان يكون أب أوراجا كابادوكيا نايك إساريا إبسكوبوس زنبرا جبارت أمرات غورغوريوس أبتي بزعبا
زيوكنانيك هابال هاجر وتركا كان الولد هاجر هاجر ترى تايتك كبزبا وسراويتا لهاجريتنا يرترا بنت مريم مرنا كرزوس علينا صليوا بنديانه وبنده ولوم ورزيانه ليبيلون يذكرون بسلام وبفكر يسوع كريستوس زبو هلا سوايك ولا قدسك قدوس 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 لوس يدك عبني لاي ودنت قاول مدين رشنني عبني كبر بريد يا سيد ما دري زواديك ولك أجمل يا هذا منو استوى ولا
ስጋ ወደም ዘይለኩነኔ አበኒግ በብሬ ያሰረከ ማዘሪ በዝባቲከ ወየውለከ ገብር እዚያከ በተአምኑ ስጋ ወደም ዘይለኩነኔ አበኒግ በብሬ ያስተምረ አስተሪ በስባቲከ ወይዘብለከ ገብር ዘዚአከ በቃል በተአምኖ ወለ
ስብሐት ለዓለመ ዓለም እስማያለ አንተ ኢኩት ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ኢኩት ወስብሐት ስብሐት ለዓለመ እስማያለ አንተ ኢኩት ወስብሐት ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ኢኩት ወስብሐት ስብሐት ለዓለመ እስማያለ አንተ ወለከ ስብሐት ለዓለመ ቅዱስ ስሉስ ዘይነገር ሀበነ ከመ ሕይወት ሥጋ ወደም ለኵነኔ ሀበኒ ዘያስተምር በማሰሪ በዛቲከ ወይብለ እንተ ይገብር ዘዚአከ በቃል በዘአምኖ መንግሥትከ ይትቀደስ ስምከ በላዕሌነ እስማያለ ኢኩት ወስብሐት ወለከ ስብሐት ለዓለመ ኢኩት ወስብሐት እስማያለ አንተ ኢኩት ወስብሐት ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ኢኩት ወስብሐት ወለከ ስብሐት ለዓለመ እስማያለ አንተ ኢኩት ወስብሐት ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ኢኩት ወስብሐት ለዓለመ ዓለም ኢኩት ወስብሐት ወለከ ስብሐት
ለዓለም ዓለም እስመ ኃያል አተ ቅዱስ ወስቡሕ ስብሐት ለዓለም ዓለም እስመ ኃያል አንተ ወረገን ስብሐት ለዓለም ዓለም እስመ ኃያል አንተ ወረገን ስብሐት ለዓለም ዓለም እስመ ኃያል አተ ወለገን ስብሐት ለዓለም ቅዱስ ዘይነገር ሀበኒ ገነ ሀበኒ ከመብር ገማስተሪ በስብሐቲከ ወየለ ገድር ዘዚአከ በቃ ተተአምኖ ጽዋከ አብ መንግሥትከ ስግደትከ ላዕሌነ እስመ ኃያል አንተ ወለገን ስብሐት ለዓለም ዓለም እስመ ኃያል አንተ ቅዱስ ወስቡሕ ለዓለም ዓለም እስመ ኃያል አንተ ወለገን ስብሐት ለዓለም ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡሕ ስብሐት ለዓለም እስመ ኃያል አንተ ወለገን ስብሐት ለዓለም ዓለም ቅዱስ ስሉስ ዘይነገር ሀበኒ ከመብሬ ለሕይወት ዘንተ ሥጋ
ሞቲከ የውለከ ዘገብር ዘዚአከ በቀ ተአምኖ ይትቀደስ እግዚኦ ስምከ በላዕሌነ እስመ ኃያል አንተ ወለከ ስብሐት ለዓለመ እስመ ኃያል አንተ ወለከ ስብሐት ለዓለመ እስመ ኃያል አንተ እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እስመ ኃያል ወለከ ስብሐት ለዓለመ እስመ ኃያል አንተ እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እስመ ኃያል እኩት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ ኃያል እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እስመ ኃያል እኩት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ እስመ ኃያል አንተ እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እስመ ኃያል እኩት ወስቡሕ ወለከ ስብሐት ለዓለመ እስመ ኃያል እኩት ወስቡሕ ስብሐት ለዓለመ እስመ ኃያል እኩት ወስቡሕ ወለከ ስብሐት ለእግዚአብሔር በቅዱሳኑ ሰብሖ በቅነ ኃይሉ ሰብሖ በክህሎቱ ሰብሖ በከመ ዘኀበዩ ሰብሖ በቃለ ቀርን ሰብሖ በመዝሙር ወበመሰንቆ ሰብሖ በከበሮ በትስብእት ሰብሖ በአውታር ወበእንዚራ ሰብሖ በጸናጽል ዘሰናይ ቃሉ ሰብሖ በጸናጽል ወበይባቤ ኩሉ ነፍሲ ሲምሖ ለእግዚአብሔር ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ለዓለሙ ወለዓለሙ አሜን። ጉዞ እግዚአብሔር
እሳቱ ነዚያነ መልይ ወዘነፍስ ይኩነነ ፈውሰን ዘተመቶ ንጉሰይን አምላኸይን ልዕለብለካ ኣለኹ ኩሉ ዛዕን ዘላለም ዓለም አቡነ ዘበሰማያት ይትባረክ እግዚኦ ስጋውን ቅዱስ ወደሙ ክቡር ለክርስቶስ ባርከካ ንስምካ ምስጋና ቅርብ ኣለኹ ንዘላለም ዓለም አቡነ ዘበሰማያት ይትባረክ እግዚኦ ውስተ መንግሥት ወናይጉ ምስጋና እግዚአብሔር ይዛረብ ስጋ ዝለበሰ ኩሉ ድማ ንቅዱስ ስሙ የመስግን ንዘላለም ዓለም አቡነ ዘበሰማያት ይትባረክ እግዚኦ ውስተ መንግሥት እግዚአብሔር አምላኽና አቡን ጎይታናና መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንልማልዶ ኣለና ዘላለማዊ ጎይታ ስምካ ዓብይን ቅዱስን እዩ ብልዑላን ምስጉን ኢኻ ትሑታት እውን ይውድስኻ ነዚ ዘቐበልና እዩ ቅዱስ ቁርባን ስለ ዝዓደልከና ንመስግነካ ኣለና ንውድሰካን ኣለና ናኻ ብምእማን ህይወትን መድሓኒትን ፈፅመልና ኩሉ ሳዕ ንዓኻ ኸነመስግንን ክንባርኽን ኩሉ ህዝቢ ኩሉ ዝሓዝካ እግዚአብሔር አምላኽና ኢኻ እግዚአብሔር በመንፈስ ቅዱስ ክትቅድሰና ንልምነካ ንማልደካን ኣለና ኦ ጎይታ ነዚኻ ብኩሉ ግዜም ብኩሉ ሰዓትን ንዓኻ ኸነመስግንን ክንውድስን ንበረኸት ግበረልና ብሓደ ወድኻ ምስ ንስ መንፈስ ቅዱስን ምስጋናን ፅንዓት ምኡ ዘለካ
لمن كل ساعة نزل على من يزيني وزلفني والعالم آمين وقويتا زبلعنا يسقى خان ستنا يدم كان كم قال كم ساعة نبرق برلنا بزي ساعة زي أبحلنا نفس وكفنا غتولد موقيتا برهان كان نارانا أبوخ نملالس كم تنسخات دليلنا خوينا غنركب تقاها بزحلنا مستوعى الكعد لنا سلام كاخذبنا زمت خانت سلام زي تقبلت بقعات خوينا غنركب دما وقيتا بعد خاذلوات قبرنا نتم زحمهم مفوسهم تأسرف تحيهم فحيلهم ذلوا أكبهم وقيتا بذهو بتزغل العالم قد ربحن قد حقوا سندما مستوعى القعد لنا نفسي باروتك ابن ولد جبريل باسليوس مليتا ጸጋ ነብስ ሁሉም ሰማዕታት ኤርትራ ገነት መንግስተ ሰማይ ያርፈልና ነቶም ዝሓዘኑ መጻናዕ መንፈስ ካስደለልና فحيلم زلوا كبلنا ودامتنا بارخلنا قدسلنا كم تنهار يزمار كم زلوا سمايات نبر ربنا نولنا سواء كلنا تمكا يقدس من قصغات تمسا فارقا خمسا بسماي كم ودمام زريغون ناعلة تنقرانا لهم هابنا نحنا نسبدلنا بدلهم كم زحرقنا لهم بدلنا وسانا حدقلنا كفات حين ننبر فتنا يتتونا من قصتين حايلين كم نزل عالمنا سقيما ودينا أرسنق الماريام من قدس قبريل ملاح سلام دا سلام لك له فعلنا خد نقل نسقاهم نقل እግዚአብሔር ቆይታ ሰራዊት ሰላም ለክለው ንስኻ ኻዋን ስብር ኽዲኺ ብረማሃብኩም ብርኺ ወም ለተጸጋ እግዚአብሔር ምሳኺ ወበዘቲ ደስ ይበልኪ ሓጃትና ሓድገና ነፍቶ ኢየሱስ ክርስቶስ ምንሳና መጠምልና አሜን እንዘ ብዙሃንን እምጾታ ዘመን ዘዚአሁ ነአምን ሞቶ ወነትንሴፎ ትንሣኤሁ ለእግዚ ክርስቶስ ዘይጣን መለያል አሃደ ይረስየነ ምስሌሁ በአዝናፈ ዓለም ይጠባ አሐዱ ሥጋሁ ክርስቶስ ለተስካረ ሞትከ ባሕር ለልበ ምእመናን ምላዱ ነፋስ ህሊና መንፈሳዊ ሰማይነፍ በአብዱ ከመ ነበልባል ይነሣ ሞገዱ ጊዜ ይሰዋዕ ህብስተ ሥጋከ መልክዓ ሥጋ ፍሉጥ ወደምከ ወይንም ደመ ጠባይ ውሉጥ ኢየሱስ ክርስቶስ ለስርየተ ኃጢአት ስሉጥ ንየሰ እግዚኦ አይነ ህሊና ምሱጥ ፍጹመ ሥጋዌከ ንረኢ እምውስጥ አብርሃም ተነበይ ተፈስሐ ወተሐሴ ምስጢረ ሞትከ ክርስቶስ አመ በግርየ ንሕነሰ ብፁዓን እምኔሁ ዘአፈድፈድነ ንሰዋከ ለለዕለቱ ንትነባሃከ ወበደምከ ነሐጽብ ጀጋዬ አመ ሳብዕ ወርኅ በዓለመ ጸለት ይገብሩ ተላ ንብረቶም በገዳም ደቂቀ እስራኤል ዘይዝየከሩ ንሕነሰ ክርስቶስ ንዘከረላሚሩ ፍጹመ ሂሩትከ ዘህቱም ምስጢሩ ወግብረ ሞትከ ዘእጹብ ነገሩ ናሁ ማእከሌነ ወማእከሌከ ስዮም ትምህርተ መሃላ ሥጋከ ወቀስተ ኪዳንከ ክርስቶስ መስዋዕተ ሰላም በከመ ተገብረ ቀስተ ደመና መታየዓለም
ዝናመ ጀጋይን አይርጹብ በልጓም ደጅቀ እስራኤል ቅድም በንስከተ አርዌ እለደወይ ወበርየ አርዌ ዘብርት እምነ ሕማሞም እጥዩ ንሕነ ስለ ክርስቶስ ጥፋነ ደሞ ማዩ ኢናሃም ባለ ከመ ኢናሃም ባርዩ ወለመነሳነ ሞት ዳግመ ነሃዩ ዘወሃብኮም ምስጢረ ቁርባን እንግዳ በዕለተ ሐሙስ ለአርድእት እምቅድመ ይጻእ ይሁዳ በእደ ወልድከ ክርስቶስ እግዚአብሔር አጽናየ ፍዳ ሀበኒ እብላ ሥጋሁ እንበለ ኃጢአት ወዕዳ ወደሞ ክቡረ ምስለ ማይጻዳ ገነዩ ለእግዚአብሔር ወፀውኦ ስሞን ዘይትፈልጡሞ ምእመናን ሕይወት ረበእያርምሞ ተዘትረክሙ በልዕልተ መስቀል ምቋሞ በእንቲአነ ዘካውድሙ ግነዩ ለእግዚአብሔር እስመ ለዓለም ምሕረቱ አብይ ኃይሉ ወብዙ አኮቴቱ እምልብክሙ በቀለን ዘታትቱ ከመ ይልቅ አበሳክሙ ሰአልዎ ሎቱ እስመ መሐሪ አምላክ ጻድቅ ባቲቱ ግነዩ ለእግዚአብሔር ወሀበ ማርያም ሰአሉ እንተ ኢትስጋሁ ወንጽሕታ ባሉ እምልናክሙ ሰማይን ዘተለእሉ ከመ ትትባልሁ ምግባርከ ይኩሎ መሐረነ አምላክነ ወአቡነ ሃሌሉያ አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ስረይ ለነ ኩሎ አበሳነ ኢታብአነ ውስተ መንሱት እግዚኦ አድኅነነ እምዕለት እኪት ወባልሐነ እምኩሉ መንሱት ካብ እኪት መዓልትን ካብ ናይ ጥፍኣት ሰዓታትን ሓልወና ንበል አቡነ ዘበሰማያት ኣብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ኣበሳና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ኣድሕነና እምበርና ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘላለም ናትካ እሞ ኣሜን። ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለኪ ብሕሊናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ ኣለኹ ንስኺ ካብ እንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኺ እውን ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስሕት ደስ ይበልኪ ኃጢአትና ካትገልና ናብ ፍቁር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ንሓን ደቀኒኹም ከመይ ውዒልኩም ከመይ ሓዲርኩም ወእግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን። ናብዛ ክብርቲ በዓል ልደት ጎይታናን አምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ብሰላም እንኳ ኣብፅሓና። ንሱ ከም ዝፈቀዶ ኩሉ ሰና እዩ። ከምቲ ዝደለናዮ
كوانت زي كونه تنسو زمدبو جن كوين اللمو نزون نمسجنو بزي يحلفوا كل نسو زقبرون زخون بقون كا نسناينا إمو بزي يحلفوا كم تندليو كلنا بيتو تأكيبنا تقابئنا كم تنسوم زليوم سبات بنستحان بقربان إنما لا لسلو بيتنا كون لنا دما قدوس فقاديو እግዚአብሔር አምላክ ትግዜ ጥራይ የርየና ንሽተይ ከንብብ የሞ ሕፅር አቢልና ናይ ሎሚ ናይዚ በዓል እዚ ካብ ቃል አምላክ ክንካፈል ወንጌል ሉቃስ አብታብ ቅዳሴ ዘተነበትልና ምዕራፍ 2 ወንጌል ማቴዎስ ድማ አብታ ናይ ነግዝ ዘተነበትልና ካብዚን ክልቴን ግብር አቢልና ካብ መልእኽቲ ዮሐንስ ክንሪ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ከፍቅዲ حدا كسب عسران كلتن حتى ربي خان ببام انتنا بتاع السنة خاتو أبتا مدريتي بليتي معلوم كحلو كبشون منتخ نبيه أمرر زحادرو قاسوت نبرو ملاخك زي أبيهر كا أبتقوم دو بله كبرك زي أبيهر ون أبزريهم أبره بزح فرهات كا فرهو يتملاخ دما إنه لومي مدحاني يا بعد داوي توليدكم سلازرلو نسخة كريستوس قويتايو نقول له حزب زخون عبي حاجوس بسركم على لخمو أي تفرو ملكة لما إذا يخونكم أما بالمال بعلبات تقلل هتان دك يسوق ترخبيهم بلوم بزحات سراوي سماي دما بدنجت مستمل آخ تسأم بيروم كبرنا أملاخ أبلع علي سلام كا أمدري أمانغو يتم سمرت أملاخ زلوا مسبات نابلونا أملاخ أمسجنو كوند ما يتم ملاختي كباتاتهم نبسا ماي مسديبو يتم قاسوت نحد حدهم إذا زي أبي هرز قالت لنا كون نجر كنرس نعناي نبيت ليهم نخيد تبهالو كالتفهم كأكدو نماريا من يوسفن يتهزان كا أما بالعمال دكيسو رخبو إذا مسرعيو بزعباتي هزان التنقر اللهم نقر أو ريو سمعهم زبالو كلهم كا بتيتهم قاسو زنقروا ومتقرموا مريم قنا نزي نقر زخلو أبلبات وحللون تحاسبون نبرت كبرين مسكانا نعملخنا يخون إتي ملاخ እግዚአብሔር ነቶም ጓሶት ዝበሎም እንታይ ኢልዎም ንኩሉ ህዝብ ዝኸውን ዓብይ ሓጎስ እበስረኩም ኣለኹሞ ኣይትፍርሁ ጎይታ ምንታይ ተወሊዱ ሕጂ ኩሉ ግዜ ክንመሃር ከለና ቃል አምላክ ከም ዘሪአና አቦታትና ቤተክርስቲያንና ከም ትምህረና ጎይታሲ ንሕና ንዓና ከድሕን ናብታ ዘለና ያ ይመጽዩ نحن قدحن نبتاز لنا يا مزيو كم من تاي زاد حننا السون تزيفليتنا من تاي نوديقنا نيرنا تزيفليتنا يو يتزاد حننا ترجم خرد عنا يكلني من تاي نوديقنا نيرنا زاد حننا من تاي نيره تبل قال إذا أم بالعمال مولادو تملس لنا تخنري أزدل ذلوا الحري أجن نقول العالم زخون سلم تاي نقول العالم زخون حاجوس نقول العالم زخون حاجوس انت كوينا نيري عالم إذا انت دا زيرينا يو اتنا اجزابير صراح قبل علينا كرد أننا يكيليني نبتاز لنا يا أي مصي وادي حين نانتلنا أما بالعمال كولد كله نحنا خب من تاي كوينا نبرنا بل نحنا خب فقاد أملاخ تزاز أملاخ مسافرسنا كبر أملاخ طقا أملاخ كبانا مستفلي انت كوينا نيرنا لك كم انسسا كوينا نيرنا لك كم انسسا منفس اجزابير زي بلو فطور كم انسسا نعنها خاب انسسا نفليلو منفسو أفيلو سلا ذهبنا اجزابيرنا إذا خاني تزازو بمفراس انت غيرنايو أطفينايو نير مرحجي أمانويل مالت انت مالتي أملاخ مسانا ينبرن حجي انت يخون الله مسانا يخون الله كم انسسا زنبر الناس نتنسو زمدبلنا خبريتنا مجمر يا زنبره أفيل ذهبنا منفسو نعوخ ملسلنا مسانا خوني أبي كم يزبله ودكت ودي أنا خمسة نبرنا جن كردأنا خلال الله
أتي أما بالعمال مولادو بزح ترقام يلو حادث قندوقن نحنا كم من ذاي قوينا نبرنا كم انسسا قوينا نبرنا تزاز እግዚአብሔር مسفرسنا كبرو مسانا صقو مستغففنا كله ناب حاتيات ناب زغدده خاب زغدده ناب زغدده لكع كم انسسا كوينا نيرنا سلازي قويتا أما بالعمال أبت زلنا يتوليدو نعين نعخمن زرخبنا اتنا مجمريا خبرو أمنغنا إذا حجون من رجع مالتيو حجون من رجع تاخن رياض زلزله نقول عالم عبي حاجوس نقول عالم زخون عبي حاجوس بس ركم اللهم ما يتفرحوا من ياتون مقاسات نتي تريد نايت ملاخ مسرعيون تاي كوينهم فرحوا زي تصبيوا هندبت نجر مسيوم من يتفرحوا نعهاتكم ترى زي كونس نقول عالم زخون حجزي كن حاجوس له زقبعنا أبي وديقنا خمس نبرنا مسفلتنا يي كابين أبي إذا ساقرنا زلوا أنت يخبرنا مس يزلوا زقول لك كاتزي من لي تزي فليت كايو سب كبك خمن لا ألقى خلو أيتدنقني خا سنق إلى تكاخت أن خلاقن أرهو قبل ألقى خلو نتسبتي بفلي خاطريو حقيقة سلزي نحنا دك سبات بعلنا نبدأ إحنا كلمة زين خل أب كما يزبل ودكت وديقنا سلزي نبرنا قويتا نعين نعهم من سلتا مجمر يا زهاب بفقر زفترنا حجون فقرو زي عصولنا زي عقتلنا نذا فقر زي أخجل صلنا دم ما مسيت قديسو سجانا وسيدو كمانا خوينو أبتزل لنا يا مسيو رخيبنا حجون مرطو مساي انت خوينو مسكرستاس مخان مالت انت مالت حجي سلام نقول عالم زخون نقول عالم زخون عبي حوس أبصركم الله أبو إنجيل ماتيوس بزعبا ز حوس زخن نجار كله مجا أبناء تنبيت إسحاق سنت دارينا تشعته على فقد شدشته هزان توليد لنا ودته وهيبنا إمه اتجزأتو أمم كبو سمون جرومي مكار برتو عملاخ أبوز العالم مسفن سلام إيوين سمو مكار أبو سلام أبوز العالم مسفن سلام كسمي يزيون عناتو هيب النازل له جروم مكار مسفن سلام أبوز العالم إذا هي بزي سلزتو هبنا يخن حقوس اتملاخ كأنا زنقاسة زبسرهم زلون كل عالم زخون حبي حقوس أبصركم علىهم بان صارجن أبغى أبير أنت اللي خا زي حقوس زي حقوسك كتر بحلو يتهيا بنتاي مهان أنت فليت كايو خا حقوس تغل يتهيا بنت زي فليت كاجل مليسيو زناو سكا مليسيو زوجيه كازهو خكا مالتي أب معرف كلته وانجيل ماتيوس تانا ينقص تنبت أنت رئينا جن قويتا بيت اللي هم مستولده يتوم سبت أبب كابر حق كخب مريحوم كسوق دليلهم أنت مصو كحتوا غلوزي كخبوا كابر حق رئينا نقص إسرائيل توليدو سمعنا مو خنزق ذل المتين أبي الله تبلوزي انتايلو هيروسل يروساليم انجن تهوهو يبلنا تهوهو معناته نكرستوس هيفلطون من مخانو هيفلطون هيروس كم مدراو نقص غير يزري ازلو قني سسعتي زطمت زلو مبر نتي حيزو زلو سلطان كابو مخانو ايفلطن كاب كريستوس مخانو ايفلطن انت زفلط نيرمو نعو مخبرمو غزاتو سلطان مقصل امبر اي متقصين اي متحوخن سلام مرخبه نيرو سن كريستوس بت زدله بت اجباب سلا زي فلطو كهوخ كله بزلا يروساليمون تهوخت يبل هي بنا نفلط دلنا تحت عجنا عيننا خمن انت دا اب هدات اب سلام اب فقري اب سنيت علنا خوينا هي بنا فلطنا لنا بحقي زبي بسرات زي حقوس زي نقول علم زبلو نعيناهم دما يملكتنا ايو نعيناهم دما يملكتنا ايو زهيا بنا زي نفلط انت لينا جن ام انتاي كناتينا ابوكت كناتينا كن هو خينا كم يروساليم كم هيروسن كلها توخ كلا نحنا كن هو خينا نحنا جن نقوم يتصوعنا نعيناهم نقول عالم زخون حقوس أبصركم الله يتم لا يتم قاسوت دما نزنا جرزسي
كون እግዚአብሔር ዝገለጸልና كون ነገር ክንሪኦ ንዕናይና كون إذا ጠራጥር የብሉን أملاخ ገሊጽልና እዩ ንኸይድ ንረአዩ የሚለው ከምቲ መልአኽ እግዚአብሔር ዝነገሮም ከዓ ከምኡ ኮይኑ ረአይዎ ረኸብዎ ዝረአይዎ ዘበለ ከዓ ንኹሉ እንታይ እንዳገበሩ ኸዱ እናውረዩ እናነገሩ ኸዱ እቶም ሰብ ጥበብ ድማ ብርሑቕ እግዚአብሔር ገሊጽሎም ብኾኸብ ተመሪሖም እዮም ከምልኹ ክሰግዱ መጺኦም እቶም ኣብ ዙርኡ ዘለዉ ግን ውህበቶም ስለ ዘይፈለጡ ጸግኦም ስለ ዘይፈለጡ ክህወኹ ከለዉ ኢና ንሪኦም ክህወኹ ከለዉ ንሪኦም ኢየሩሳሌምን ሄሮድስን ታወኹ እቶም ብሕብረተሰብ ንዑቓት ጓሶት ዝበሃሉ ግን ነዚ ዓብዪ ክብሪ ዝኽሪኡን ከበስሩን ከለዉ ንሪኦም እቶም ሰብ ርሑቕ ኮኸብ ሪኦም ክሰግዱ ክመፁን ከለዉ እቶም ናይ ውሽጢ ኣብ ቀረባ ዘለዉ ግን ብስጋዊ ቅንኢ ብምድራዊ ሰይጣናዊ ቅንኢ ህፃናት ክቐትሉ ነቲ ንጉስ ናይ እስራኤል ጥራይ ዘይኮነስ ንጉስ ሰማይን ምድርን ብዘይ ምፍላጦም ኣብ ሕማቕ ቅትለት ክዋፈሩ ከለዉ ኢና ንሪኦም ሐዋርያ ዮሐንስ ንክርስቶስ ፈሊጥናዮ እንተሊና ምልክትና ክነገረና እንከሎ ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 4 ንሳቶም ካብ ዓለም እዮም ስለዚ ከዓ ዓለም ካብ ፍቅዲ 5 ካብ ዓለም ይዛረቡ ኣለዉ ዓለም እውን ትሰምዖም ኣላ ንሕና ካብ ኣምላኽ ኢና ንኣምላኽ ዝፈልጥ ይሰምዓና እቲ ካብ ኣምላኽ ዝኾነ ይሰምዓና እዩ ንመንፈስ ሓቅን ንመንፈስ ስሕተትን ከዓ በዚ ኢና ንፈልጦ ኣቱም ፍቁራተይ ፍቅሪ ካብ ኣምላኽ እያ እሞ ንሕድሕድና ንፋቐር ዘፍቅር ዘበለ ኩሉ ካብ ኣምላኽ እተወልደ እዩ ንኣምላኽ እውን ይፈልጦ እዩ ኣምላኽ ፍቅሪ እሞ እቲ ዘፍቅር ንኣምላኽ እቲ ዘይፍቅር ንኣምላኽ ኣይፈልጦን እዩ ኣምላኽ ኣብኡ ምንቲ ብህይወት ክትነብር ኢሉ ነቲ ሓደ ወዱ ናብ ዓለም መልኣኹ እታ ፍቅሪ ኣምላኽ በዚ ንዓይን ንዓኹምን ተገለጸትልና ስለዚ ንኣምላኽ ንፈልጦ ኢና እዚ ተወሊድልና ዘሎ ተዋሂብልና ዘሎ ኣማኑኤል ኣምላኽ ምሳና ማለት ክንፈልጦ እንተኮይና እንታይ ክትህልወና እዩ ዝድለ ዘሎ ሕጂ ንዓይን ንዓኹምን ፍቅሪ ነንሕድሕድና እዚኣ ሸለል ከይንብላ ንሰባት ዝገበርናሎም መሲልና የቕሬታ ዕርቂ ገለ ሸለል ንብሎ ንኣቢ ንጽመም ኢና ንዕኦም ኣይኮነን ንዓያ የቕሬታ ግበር ተዓረቕ ክበሃል ከለኹ ተዓረቐ ክበሃል ከለኹ ንመን እየ ዝህቦ ዘለኹ ኣነ ንክርስቶስ ፈልጦ እየ ኣምላኸይ እዩ እሱ ከዓ ዕርቂ እዩ መሳይ ክህሉ እንተኮይኑ ኣነ በዚኣ እያ ክነብር ዘላትኒ ካብዚኣ እንተሪሒቐ ግን ምሳይ የለን እዛ ብስራት እዚኣ ንዓይ ኣይትምልከትን እያ ስለዚ ፍርሒ ፍቅሪ ኣምላኽ እንተሊና ፍርሒ ዝበሃል የለን እቲ መልኣኽ ነቶም ጓሶት ኣይትፍርሑ ክብሎም እንከሎ እቲ መፂኡ ዘሎ ውህበት ፍርሒ ዘውፅእ ንሞት ዘርሕቕ ንጸልማት ዝቕንጥጥ ብኡሳት ዝዓርቕ ንምውት ዘተንስእ ህይወት ዝህብ እምበር ፍርሒ ኣባኻትኩም ምክንያቱ ትፈርሖ ሞት እዩ ትፈርሖ ጸልማት እዩ እትፈርሖ ባእሲ እዩ ስለዚ ነዚ ኩሉ እዚ ስለ ዘርሐቐልኩም እንታይ እዩ ኣይትፍርሑ ኣብ ባእሲ ክንነብር ከለና ግን ቅትለት እያ ንሓዊ ዝጸልእ ስቐታል ነፍሲ እዩ እንተኢልን ስለዚ በዚኣ ክንፈርሕ ትግባአና እያ ኣብ ጽልኢ ዝነብር ተልዩ ኣብ ጸልማት እዩ ዘሎ ኣብ ጸልማት ከዓ ክትጓዓዝ እንከለኻ ኩሉ ግዜ እንታይ እዩ ፍርሒ እዩ መፍርሒ እዩ መገዲ ሰይጣን እዩ ስለዚ ውህበትና ንፈልጥ ዘለና እቲ ኣቦ ሰላም መስፍን ዘለዓለም መድሕን ሓቅን ህይወትን መንገድን ኣነ እየ ዝበለና ዘየጋግ መንገዲ ሓቂ ሓቀኛ ዘማትእ ዘይብሉ ህይወት ድማ ኣነ እየ ስለዚ ንሞት ኣይትፍርሕዋ እሱ እንተልዩ ምሳይ ንሞት ኣይፈርሓን ፍቅሪ እየ ጽልኢ ዝበሃል ኣባይ ከይህሉ ብርሃን ዓለም እየ ጸልማት ካባይ ክሃድም እዩ እዚ እቲ ውህበት ንዓይን ንዓኹምን ዝወሃበና ዘሎ እሞ ሎሚ በዚ መዓልቲ ልደት ዘን ውህበታት እዚአንሲ ምሳይ ኣለዋ ዶ ዘን ውህበታት እዚኣተን ምሳይ ኣለዋ ዶ ኣነስ ካብቲ ወዲቐዮ ዝነበርኩ ምስ ደረጃ እንስሳ ተጸብጺበ ዝነበርኩ ካብኡ ወፅየስ ንክርስቶስ ኣብ ውሽጢ ሒዘዮ ዘለኹ ምክንያቱ እግዚኣብሔር እንድሕር ዘየለዋ ምሳና ጸልማት እዩ ህይወት የብልናን ሞት እዩ ፍቅሪ የብልናን ጽልኢ እዩ
سلام يبلنان بأسيو ريون زي أملاك أنت زي اللي مسانا زين كلن زين يلوان عقبت يبلنان كل جزء هو كتيو تربش بركة يلن تحدث سمونا كريستوس انتايو إيسوس انتاي مالتي إيسوس ترجمة إيسوس انتاي مالتي مدحانيت مالتي مدحانيت إذا لو من علمنا هاوي خذل لكوني قويتا محار إيسوس مدحانيت كنا لنا إلنا بقنوع لبي ملمان كدلينا يكو فوسي نسيو فوسي نسيو سلذي أملاخ مسانا أمانيل مدحانيت مسانا إيسوس إذا توهيبنا مهلاو انت دعفليتنا يو كابزن قبرسات زيئة كنوصينا خاب بأسي كاب صلئي كاب شرحي كاب تنكل كاب فرحي كاب كنئي كم نايهيروس كنوصينا بقناعة سيطان تتاليلوسي بزحات هصانات قتيلو ولا حد خيترفه نمن كركب نكريستوس كركب انتي كي مصو كابتا علماويت نغسنات كي علو فريو نسو زمصا ግን ጸጋ ህይወት ምስተረፉ ህቦ እምበር ትምድራዊ ነገር ኸጉዝለሉ ይመጸን ነሩ እቲ ውህበት ካንተ ዘይፈሊጥ ካዮ እቲ ጸጋ ካንተ ዘይፈሊጥ ካዮ ኣብ ህውከት ኢኻ ትነብር ተሃወኸ ይብለና ዘን ክልቲአን ንርአየን እሞ ጎይታ መጽ ዘሎ ንዓለም ምሉእ ዝኸውን ሓጎስ በስረኩም ኣለኹ እጂ ዓለም ምሉእ ተሕጎስ ዝግባእ ሄሮስን ኢየሩሳሌምን ግን ተሃዊኾም እንታይ ስለ ዝኾኑ وهبتهم سلزي فلتو أنا نسخمون كوهبتنا دفلتنا لنا እግዚአብሔር ይመስገን ውበትና ፈሊጥና በሰላም እንመላለስ ክንህሉ በሰላም ክንመላለስ ምስተውዓሉ ያዕድለና ጸጉ ይብዛሐልና ብሩኽ አውደ ዓመት ነው ይሕይዘኩምኒ እግዚአብሔር አምላክ የተመስፍን ሰላሙ ይብዛሐልና አብቲ ዘሸግረና ዝኸብደና ኩነታት ኩሉ ናይ ዓድና ናይ ህዝብና ናይ ቤተሰብና መስፍን ሰላም ንስኻኢኻሞ ንስኻ ሕለፎ تحسن تليك يا خان تشجيله قبلها خلوا صدر خاص انت تقبر صدر تبل لهم حقيره انت سين كاك انت تقبر صدر وهي خاص خاتبل نحن قن اذا وهبت زي زلنا زي تحسوا زي زلنا ويتها نسخاخيد بصحيهم بلب حزنا انت اللي ناي بلب حزنا انت اللي نا ويتها نسخاخيد حلفوا ስለዚህ እዚ ውህበት እዚ ክንህቦም እዚ ልማኖ እዚ ክንልምነሎም እግዚአብሔር አምላክ ምስተውዓሉ ያዕድለና ዓብ ነገር የተዋሂብና ዘለሞ ኣይትፍርሑ ንዓለም ምልእታ ዝኸውን ሓጎስ የበስረኩም ኣለኹ ዝብል አምላክ ኣብ መንጎና ኣሎ ፈውሲ ናይ ሕማምና ህይወት ንሞትና ብርሃን ንጸልማትና ዕርቂ ንባእስና ዝኸውን ጎይታ ምሳና ኣሎሞን ነዚ ውህበትና እዚ ኣጸቢቕና ፈሊጥና ሒዝናዮ ክንመላለስ እግዚአብሔር አምላክ ይደግፈና ክብር ምስጋና ንዑ ይኹን ብሩኽ አውደ ዓመት ስለ ቃሉ አምላክ ተመስገነ ይሁን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ምስጋና ይሁን መድኃኔ ክርስቶስ መድኃኔ ክርስቶስ بسم قدوس سمك بنصح لنا أبزور يا مقدس نركب لنا لدت بيتليه ጥምቀት ዮርዳኖስ ጥምቀት ዮርዳኖስ ሃይማኖት ተዋሕዶ ድሕነት ሥጋ ነፍስ ድሕነት ሥጋ በጃ ኩሉ ዓለም መስዋዕት ድሕነትና መስዋዕት ድሕነትና ክርስቶስ ቃል አምላክ በጊዕ ፋሲካና ጎይታ ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ክርስቶስ ፈጣሪ ምስጋና
بسماي بمدري بسماي እምነትና ንምፅና ባዕልኻ ርዳና ባዕልኻ ርዳና መንፈስካ ብምልእ ባርኽ ጉባኤና ባርኽ ጉባኤ ወአቤ ወልድ ጸጋ ዘእምጸጋ ጸጋ ዘእምጸጋ አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ አልፋ ወኦሜጋ ርእይዎ ኖሎት ርእይዎ ኖሎት አይጐትዎ መላእክት አይጐትዎ መላእክት ርእይዎ ኖሎት ርእይዎ ኖሎት አይጐትዎ መላእክት አይጐትዎ መላእክት ዮም ሰማያዊ በጎስ ተገበ ለዘተወልደ እምቅድስት ድንግል ዮም ሰማያዊ በጎስ ተገበ ለዘተወልደ እምቅድስት ድንግል ርእይዎ ኖሎት ርእይዎ ኖሎት አይጐትዎ መላእክት አይጐትዎ መላእክት ርእይዎ ኖሎት ርእይዎ ኖሎት አይጐትዎ መላእክት አይጐትዎ መላእክት ዮም ሰማያዊ በጎስ ተገበ ለዘተወልደ እምቅድስት ድንግል ዮም ሰማያዊ በጎስ ተገበ ለዘተወልደ እምቅድስት ድንግል ርእይዎ ኖሎት ርእይዎ ኖሎት አይጐትዎ መላእክት አይጐትዎ መላእክት ርእይዎ ኖሎት ርእይዎ ኖሎት አይጐትዎ መላእክት አይጐትዎ መላእክት ዮም ሰማያዊ በጎስ ተገበ ለዘተወልደ እምቅድስት ድንግል ዮም ሰማያዊ በጎስ ተገበ ለዘተወልደ እምቅድስት ድንግል በጎርሰ ከበ በአጽርቅት ተጠብለለ በጎርሰ ከበ በአጽርቅት ተጠብለለ ቤዛ ኩሉ ዓለም ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ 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 በጎርሰ ከበ በአጽርቅት ተጠብለለ በጎርሰ ከበ በአጽርቅት ተጠብለለ ቤዛ ኩሉ ዓለም ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ ቤዛ ኩሉ ዓለም ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ
ቤዛ ኩሉ ዓለም ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ ቤዛ ኩሉ ዓለም ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ በጎል ዘከበ በአጽርቅት ተጠብለለ በጎሰ ከበተ አጽርቅት ተጠብለለ ቤዛ ኩሉ ዓለም ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ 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 አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል አንፈራጹ አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል አንፈራጹ አንፈራጹ ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል አንፈራጹ ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል ሰብአ ሰገል አንፈራጹ ተደፊየ አምላክ ሃሞኝ ንጉሥ ሃሞኝ ንግሥካ ነሰይና አምላክ ማቆባ አይዳዌ የለናባ ምትማኔተንሲ ኣብ ቅድሚያ ተደፊ አምላክ ሃሞኝ ንግሥካ ንጉሥ ሃሞኝ ንግሥካ ነፍሰይና አምላክ ማቆባ አይዳዌ የለናባ ተንሲእ ኣብ ቅድሚያ ተደፊ አምላክ ሃሞኝ ንግሥካ ንጉሥ ሃሞኝ ንግሥካ الله يبارككم امين
الرأي كما يحديركم زيابير أملاخنا زتمسجن يخون عمتنا بعمت حليو زيابير أملاخنا أبز خبر بعل برهان لدتو سلازب صحنا كبرن مسجانا نعو يخون أو دعمتنا يبارك لنا يقدس لنا السوء زول لدلو لب دما يهبنا نقول سلام توليدو إنالنا مو توخذ العالمنا دما داقماي سلامو يلأخلنا نبونا أبو إسسفم قال هوت يسمع لنا نحنا دما غمت سمعنا يوخ نبر زيابيهر يردأنا ندقنا نحواتنا نحاتنا مزمران دما زماري ملاختي يسمع لنا بزماري جميركم بزماري تودؤو مس أملاخ جميركم مس أملاك تودؤو دما زيابيهر صلالو يودقلكم الرأي ادخلوا زمرنا يو لما مزمر كلنا يحاقوس كلنا يدستا إبمو زيابيهر عب قبر قبرلنا نحنا ون تحاقوسنا بزعلة زي دما لدتك بهالكلو قدس قون كبر دومن كقبل علني إلى مأخلنا حنت حفتنا بزعلة زي قدس قربان تقبلا اللامو زيابيهر ناقوس لزمرحا مسقانا نعقو نحفتنا دما حاتياتا دمسيسو ترفه هيوتا دما ناي قدسنا قبر الله زيابيهر فقاد يخون اتم كلنا نابقو زي قربنا زلنا دما زي توهيبنا زلو معلتن علتن ورحاتن عمتاتن ننسحان قربان مبرن خاد ايكونا نمو زيابيهر عدما زهبن زلو انتاي سلا زدليني انتاي سلا زوجدول كيلنا حسيبنا استنتينا تم زي وسدنا تم زي قربنا زلنا نقرب تم زي جمرنا دما جمرت زي كنا ودات نكون زيابيهر يحجزنا احواتنا حاتنا سبخا قبائي قرب برد ورد سلازلو وصئ مسبلكم أبزا براندا درار حجكم مدخدو قريبنا ألنا مو كابا أللعلكم ناب مكيناكم تعاتو يبلو اللومو زيابيهر كاب زور زلو دمان خلنا بسلام حليو بدحان يبصحنا كموين جيغا رديئت قرب ألو مسلني نحونا دياقون ربيل نحفتنا في بن نيدكنا مرعى نصبح آدم مخانو كلنا نفلطينا ساعات حمشت نقهد ما كنجمر إينا اتي زحلفة ملئختي نتزلو كنتات كنت انقاق مسزي نزز خيزلو نفاس دما كلنا نحنا دما أبتحت أملاك كنت انقاق انبر أيتم تسوء أيكونان اتمال اختي مخنياتو أيتم تسوء كم زتبهله قال رديئت أبقال سميعنا مو اتمال اختي أيتم تسوء أيكونان كما حكي نايكزي أبيهر كوين انبر كم زي نيناي حونا دياقون زتعاتقنا يمرعى ناي ترفو دقناهم يقبرلنا جن اتجزي انتاي قرنا قرب تخوناتاتي تقاليسنا امو حج دما كمص زدليه زطعامو اتمل اختي ايتمصو ايكونن ساعات 5 مصينا مرعوتنا نقبل بدحري دما كمتي زتمدبلنا مخنياتو ابونا ابو استسفم بعلو خزاربيو ابتي مداينا الحكم الناس لزلو زخونتات كلنا نريو لنا شمنت 100 مليون حميمهم زبهالو اللي يزلو اساتهم ابي كلوي ام زحم زلو دارغا ابغغزهم كلوي ام امو 3-4 تتاكبنا دما كساب كندي كم دسغانا كم دسكفنا مو كم تازمرحنا قولوا ماسكنا غيرنا ابتاز قمطنا تقمطنا دما نتمرعا كابزي جميرنا كسابتي دغ سلام دما بصبوق جميرنا بصبوق كنود እግዚአብሔር ናሽዑ ሰባት ግበረና اتملخت ግን
ኣይትምፅኡ ኣይኮነን እንታይ ደኣ መጠንቀቕታ ይሞ እቶም ዘለና እቶም ዝጣዓመና እቶም ዝመደብና ክንመጽእ ግን ኩሉ ግዜ ግን ጥንቁቃት ክንከውን ኣብ ሩማት ኮፍተዩ በሉ ብእኹምኩም ብልዑ ተይለመና እቶም ሽማግለ ወፅያ ዘላ ንመርዓ ተካይድ ሕራይ ኢልና ክንሰምዖም ኣብ ኣዳራሽ ኣብ ደገ ሰላም ቦታ ለይለ ተለሙና ሕራይ ኢልና ክንሰምዖም እዚ መርዓ ናይ ወድናን ሓውናን ዲያቆን ናይ መን እዩ ናይ ኩሉ እዩ ለኣኽን ተለኣኽን የብሉን ኩልና መጸበቕቲ ኢና ምኽንያቱ ኩልና ዝተመነናዮ ነገር እሞ ጥዑም መዓልቲ ይግበረልና ብጥዕና ሓልዩ እግዚኣብሔር እዚ ኩሉ ኩነታት ናይ ወዘር ይኹን ኩነታት ሕማም ዘሰክፈና ዘሎ ቀይሩ እግዚኣብሔር ጽባሕ እኮ ርሑ እግዚኣብሔር ብዙሕ ነገር ገብር ይኽእል እዩ ግደፍ ኣብ ሰዓታት ኣብ ሰከንድታት እውን እግዚኣብሔር ዝልውጥ ኣምላኽ እሞ ንዑ ኣሚንና መጺና እቲ መዓልቲ ድማ ከምቲ ኣብ ቃና ናይ ገሊላ ተረኺቡ ክርስቶስ ዝባረኾ ነዚ መርዓዚ ድማ እስኹ ባርኾ ጎይታ ፍቓዱ ይኹነልና ምናልባት ተረፈኒ ሓደ ኣቦቐሺ ተለዎ ሓበሬታ ምናልባት ኣቦቐሺ يأكل يو كاب نتعنا ولدنا سكفت هذا تلا على الأمبر تحقوس العليهم كقبل هيك قالني كما هم زيادة خدم قالنا إن ندلقن بتعناهم كأز خون ذلون دار أنا خينا قرناكم سقطبلنا دماني حلف الناس كايس معنا أب ماريلاند حجين تداري هم حد اللي خليسي ناي حدقة خنتات لهم أوجهم مهنياتو هوسبيتال كاب عقمن لعلي قبل الله الجنيش تيتحجزنا ياجن تحالفيت نجر كتحالفلنا يا تبعل بهوت نتلينا بتعنا نتحلفنا እግዚአብሔር مريشنا نقبره تدقمنا يا استاذ قبلناي كابت عمل ذهبنا ساعه نسب قرب تعون زلا تقوم نجر نقبر مو تقال كيدان مو يسروا تتخليل مو يقبروا كل جزي خنبعل كنبرينا ابيت كريستياننا بغزانا خوينا خنبعلينا ما مليشنا قدن حميمكم كلهم تسكفكم كي تموت يا تا ملأختني راموني እግዚአብሔር ጽላሊ ይወድቀልና ከተሐሙና ይነደልን አብሽግር ግን ወድቅ አይነደልን ብዝተኻለኩም መጠን ንተሓጋገዝ ያ ታ መልእኽቲ ታባዕልና ድማ እግዚአብሔር አምላኽ ባዕሉ ጽላሊ ይወድቀልና ራይ ወዲና ኢና ምልእተ ጸጋ ኢልና ብጸሎት ክንዝክረን ዘርፈድና ንመምህርናን አቦና አበይ መርጌታ አዲኦም እየን አሪፈን ሰብ አይነብርን እዩ አደይ ምባል እውን ንቡር እዩ እሞ አቦና ድማ ናይ ብሓቂ ነቲ ዝምህሩና ብቃል ጥራሕ ዘይኮነ ብግብሪ ተላይ ምእንቲ ከሪኢና ዋላ ንሕና እውን كمالئنا سمعنا سنبت عرفنا دينا مشت قدام الزاري بمن أو نتكلم متين نحزحز مفانو صبق سلامتا صبق إعليلم سنبت مشت دم خيت سقايا عرفا سوني دم حمد أدم لبيسا نحن عون كمالئنا سمعنا مو كلهم كنتات نريئو ألونا أبونا دم أبزي أمزلو زي مسعنا زي يبلنا خين بالإتهم زلنا حج خنرخبه من رخبنا يمونا لنا إتهم نسمع زلنا ون بزز الله كنتات مو أنتو إلنا متنا ولا حنتن قبرنا قريب لنا نبونا ندينا نخلنا تقمنا نتايو أبزز زلنا يخوينا صلاتي مو ندينا ناي نفس عرفتي نخلهم حزنا عندما زيابيهر إيدو ينبر أدينا دما رحسي قدفا نبوبنا kami hadirkum rahasa auda amat dikebaralna ayo maskan
مسجانا مليء لبي كبرنا زخر سميخون عمز أوان نابز جزازي نبرنا نابتي نيرنا عبز أوان ذكر وتخونو حنت سب قريبا مالتي تنسائي معلت عقرقر سلز نبره ما كم لديت قويتا بزحب عقرقر يذكرمو توما برجينيا تمزجيبو ما بواشنطن بديس زنورو محلف سينهم حنت حتى تراي قريبا حجو حداتنا مسني عام خري اخلوه جن كمسجن حاضره تناي ادي زبلو بنها رجز ايو زخبد السمعة كان قرالو ادي بزح حمام نيروا ابي يوم بزح جزي ابي حميمه ما يفلتنيم سكفتانا هنا جن كم سبب ادي انت قريفات تمسي حنكو سلز نوارو ابوي انتاي خوني يوم زبل سكفتاني رنا تسعان شوعتني معرفهم دحربونا 25 عمت نعنان ندقنان سلازا قلقلت نابرناخ كبر مسقانا بصحيو اب منقسة سمايات عرفت نفس خباب صلى ذكروا بصلتكم بزح نقر تغير لنا ايمون تسدرابيت كا زما بزلهم كونه بأونلاين تكاتاتل زلهم بصلوت كتذكروا اب قدم እግዚአብሔር محسن እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎት ያቕልብ ስቃይ ትበል ንብዓተይ እግዚኦ ስምዓኒ ናብ ጸሎት ያቕልብ ስቃይ ትበል ንብዓተይ سدتنيا تحت صلالك غاشا كم تمابوتاتي كله سدتنيا تحت صلالك غاشا كم تمابوتاتي كله كم تنزكيوس أبيتي مصاني بعيني محرة متني كم تنزكيوس أبيتي مصاني بعيني محرة متني انت تمتكايو يسوس مسكلو تدحيني غسلو تمتكايو يسوس مسكلو تدحيني غسلو اكزيو سمعني عصلوت عدب سقايت بلن العادي اكزيو سمعني نصلوت عدب سقايت بلن العادي اكزيو سمعني نبصلوت عدب سقايت النبعادي اكزيو سمعني نبصلوت عدب سقايت النبعادي يدرز እግዚአብሔር እናይ ነፍስ ዕረፍቲ ይሃበን ራሕሲ ይግደፋልና ሕጂ ምንሽተይ ክውስኸላ ትደልስ ከምቲ ዝለመድናዮ እውን ኣብቲ ኣፍ ደገ ኮንካ ዘት ያለው ፅንዓት ሃብካ እንትብል ኣይኮነትን ኣብዚኣ ኮይነ እየ ሰላም ዝብሎም ከምኣ እውን ኣይተድልን እያ ዝብል ሓደ ዓብዪ ትምህርቲ ይመረና ኣለዎ በይመርጌታ እሞ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ኣዴና ራሕሲ ዘግደፈልና أبز زلخ مهنكم كا سنن عاي هابكا كبتي تجبرون تمهرن كا جبرت قال كنكون እግዚአብሔር يدقفنا أدنن
Sammy. Don't forget to wash this one and clean everything because I'm the guy. I don't know. አብ እግዚአብሔር አምላክነ በደገብሮ ጋይን ከመይባ አሜን። እግዚአብሔር ባርከን ወይሰሃለን ወቆይታ ህዝብኻ ድሕን ርስኻ እምባረኽ ክሳብ ንዘላለም ጋስዮም ልዕል ኣብሎምን ወቆይታ ህዝብኻ ድሕን ርስኻ እምባረኽ ክሳብ ንዘላለም ጋስዮም ልዕል ኣብሎምን ወቆይታ ህዝብኻ ድሕን ርስኻ እምባረኽ ክሳብ ንዘላለም ጋስዮም ልዕል ኣብሎምን ብኽብር ደም ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ጥርሕያን በጃ ዝኾንካያን ቤተ ክርስቲያን ክሓልዋን ነገሳትን መኳንንትን ካህናትን ምእመናንን ንቅዱስ ህዝቢ ንጹህ ዘበን ምዕቐቡ ክትከውን ፀዋዕኻ ቤተ ክርስቲያን ክሓልዋ ኣብዛ ቅዱስ ቤተ ክርስቲያን እዚኣ ዝመጻኹምን ዝተኣከብኩምን ዝቆምኩምን ዝጸለኹምን ቅዱስ ስጉእ ዝበላዕኹም ክብር ደሙኻ ዝሰተኹም ብፍልጠትን ብዘይፍልጠትን ሓጢኣትን ተገበርኩምን ትስጉእ ስጋ መለኮት ምንቲ ደሙ ደም ሕግን ስርዓትን ኢየሱስ ክርስቶስ ወዲ እግዚአብሔር ጸወት ወዲ ማርያም ድንግል ብድንግልና ሕና ንዘይቲ ብድንግልና ስጋሃትም ብዝሓለፈ ይምሃርኩም ብዝመጽኻ ይሓለኹም ባፈን መንፈስ ቅዱስ ካብ ማእሰር ሓጢኣት ይፍታሕኩም እግዚኦ መሃረና ክርስቶስ ዝመልኣ 12 እግዚኦ መሃረና ክርስቶስ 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 ብዝሓለፈ ይምሃርኩም ብዝመጽኻ ይሓለኹም ባፈን መንፈስ ቅዱስ ካብ ማእሰር ሓጢኣት ይፍታሕኩም በእንተ እግዝእትነ ማርያም መሃረና ክርስቶስ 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 እግዚአብሔር ያሉ እግዚአብሔር ያሉ ምስለ ኩልክሙ ተቀበልና ስኩን ደም ድርገታት ያትሆነና ኩሉ ኃይል ሰላም መንፈስ ቅዱስ ብስልጣን ሃበና ምሕረት ዝመልአት በረኸት ቅድስት ኢድካ ንዓ ኩልና ንፅበለና ካብ ኩሉ ምግባራት ሓቐና ናብ ኩሉ ምግባር ሰናይካ ፀንብረና ቅዱስ ስጉእን ክብር ደሙን ዝሃበና ብሩኽ እዩ ጸጋ ወሕይወት ረከብነ ባይ ለመዘሉ ለኢየሱስ ያክ እግዚኦ ናጉት ጽዮን ዘንጋ መንፈስ ቅዱስ ጥዎ በሰላም ምእተውና ብሰላም ናብ ቅዱስ ቦታኻ ዝገበርካና ቤትና ምእተውና ድማ ብሰላም ግበረልና ጎይታ እዚ ለመዓልቲ ልደትካ እናሓሰብና ተኣጋቢእና ዘለና ኣብ ልብና ብስ ወከፍና ክትውለድ እሞ ጎይታ ንስኻ ምሳና ክትህሉ ንሕና ድማ ምሳኻ ክንከውን ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ሞት ናብ ህይወት ካብ ጽልኢን ባስን መከራ ናብ ሰላምን ቅሳነትን ናብ ተባዓትን ፍቅርን ስኒትን ክንሰግር እግዚአብሔር ኣምላኽና ክትድግፈና ንልምነካ ኣለና ሰላም ካብ ዝሓልና ተኣሲሮም ዘለዉ ፍትሓልና ፈሒሎም ዘለዉ ኣክበልና ተጨኒቖም ዘለዉ ርሆሎም ጠምዮም ፀሚዮም ዘለዉ ኢድካ ድበርኸ ዘርግሓሎም ነታ ብኺናትን እውከትን ብመከራን ትህውኽ ዘላ ዓድናን ከባቢናን ድማ ሰላም ካፈን ወላ ጎይታ ነቶም ዝቆሰሉ ድማ ስብራቶም ዝንን ቁስሎም ፈውስ ልቢ መራሕትና ስጋውያንን መንፈሳውያንን ተንክፍ እሞ ጎይታ ናብ ፍቅርን ስኒትን ናብ ሰላምን ድሕነትን ክመርሑና ጎይታ ልቦም ከተቕንዕ ንልምነካ ኣለና ልቢ ነቶም ዝዓረፉ ነብሳት ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ናሓትና ኣቡነ ወልደ ገብርኤል ባስልዮስ ርግብ መለእተ ጸጋ ነብሲ ኩሎም ሰማዕታት ገነት መንግስተ ሰማይ ዕርፈልና ኣውደ ዓመትና ባርኸልና ቀድሰልና ከምትን ሃዋርያት ዝመሃርከዮም ጸሎት ኣብ ሰማያት ትነብር ኣቦና እናበልና ዝዋዕ ከለና ስምካ ይቀድስ ምድሪ ይኹን ናይለት ጌራን ዋሃበና
أنا نزبط لنا ومساعدنا لهم أبسانا كنا حدقلنا كفوفو زبنا إلين كبرين زلالمات قايم آمين سلام لك الله قالنا غير انقليا وزقاهون انقليا أدك زابير سوا سلام لك الله نسمع ونسمرتي غفر كرسهم رخيو وهم تسقاك زابير مساخي وفي السجد سوالكي عدياتنا أسرينا أنا فقر ودخي يسوس كريستوس لأنتنا محرتنا ملنا آمين سمعت يده لعبنا بيتروس سمعت يده لعبنا بيتروس خاطو يده لعبنا بيتروس يده لعبنا بيتروس بالك هذا جابير كما